أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مسح الرأس كله، لقول الله تعالى: وامسحوا برءوسكم. مانا بۇ باشقا مەسىھ قىلىشنىڭكى بابىدۇر. باشنىڭكى ھەممىسىگە، يەنى باشنىڭكى ھەممىسىگە مەسىھ قىلىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. نېمىشقا دېسە، ئاللا تائالانىڭكى «وامسحوا برءوسكم» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى جەھىتىدىن دەيدۇ ئىمام بۇخارىي. بىز ئەمدى سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئوقۇپ ئەنە كىتابۇل ۋۇزۇ دېگەن مۇشۇ كىتابقا، يەنى تاھارەتنى قانداق ئالغىلى بولىدۇ، تاھارەت دېگەن نېمە، قانداق ئالىمىز دېگەن مۇشۇ چوڭ بىر تېمىغا كېلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە مانا بۇ ئالدىمىزدا 37 بابنىڭكى ئۆزى تۈگەپتۇ، يەنى تاھارەتكە ئالاقىدار بولغان مەزمۇننى سۆزلەپ. ھازىر ئەمدى 38-بابقا كېپتۇق ئەمدى. يۇقىرىدا ئەمدى ھېلىقى ھەر بىر ئەزانىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇنى ئايرىم-ئايرىم دېگەن بولدى. باشتا مۇقەددىمە شەكلىدە مۇنداق، باشتا مۇنداق بىر غىلپال دەپ قويغان بولدى. يەنى تاھارەتكە ئالاقىدار بولغان، يەنى ئاساس ئەزانىڭكى ھەممىسىنى دېگەندەك ئۆتتى. ئەمدى بۇ يەردە باشقا مەسىھ قىلىشنىڭكى ئۆزى كەلدى. بۇنىڭ ئۈستىدە ئەمدى ھەدىستە دەپ ئۆتۈلسىمۇ، لېكىن ئىمام بۇخارىي ئايرىم بىر باب قويۇپ، بۇنى نېمە قىلمىغان، ئۇنى دېمىگەن. ئەمدى ما بابتا شۇ تاھارەتنىڭكى تۆت پەرزنىڭكى بىرسى بولغان، قۇرئانى كەرىمدە سابىت بولغاندىن كېيىن پەرز دەيمىز، يەنى شۇنىڭكى بىرسى بولغان باشقا مەسىھ قىلىش. ئەمدى باشقا مەسىھ قىلىشنىڭكى ئۆزى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، يەنى باشنىڭكى ھەممىسىگە مەسىھ قىلىش كېرەك. يەنى ھەممىسىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ بۇ؟ يەنى مۇشۇ ئايەتتىن چىقىدۇ. يەنى ئايەتكى «وامسحوا برءوسكم». سىلاڭلار سىلەر، سىلىنىڭكى بېشىڭلارنى نېمە قىلىڭلار؟ سىلاڭلار دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە سىلاڭلار سىلىنىڭكى بېشىڭلارنى نېمە بىلەن؟ سۇ بىلەن دېگەن گەپ بولىدۇ. ئەسلىدە سىلاڭلار سىلەر سىلىنىڭكى بېشىڭلار بىلەن سۇنى دېگەن مەنىدە ئەرەبچە مەنە ئېيتساق، ھازىر بۇنى تەقلىب، يەنى قەلب مەنىدە دەپ قارايدۇ. يەنى نېمە دېمەكچى، يەنى «وامسحوا، وامسحوا، وامسحوا»، ئەسلىدە «وامسحوا رءوسكم بالماء». يەنى مۇشۇنداق دېيىش كېرەك. سىلاڭلار سىلەر سىلىنىڭكى بېشىڭلارنى سۇ بىلەن، يەنى سۇ بىلەن قولغا ئېلىپ، مۇنداق بىر تۇتۇپ سىلاڭلار دېگەن گەپ. ئەسلىدە مۇشۇنداق كېلىش كېرەك. ئەمدى بۇ يەردە رۇئۇسنىڭكى ئۆزى، رۇئۇسنىڭكى ئۆزى سىلىنىڭ بېشىڭلارنى مەسىھ قىلىڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە ھەممىسىگە مەسىھ قىلىمىزمۇ، بەزىسىگىمۇ، يا ئۈچتىن بىرىگىمۇ، يا يېرىمىگىمۇ دېگەندەك، بۇنداق مەزمۇننىڭكى ئۆزىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئايەتنىڭكى ئۆزى مۇجمەل دەپ قارايدۇ ئەمدى. مۇجمەل دەپ قارالغاندىن كېيىن، بۇنىڭكى قانچىلىككە مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. مانا كەلتۈرۈپ، مانا قانچە ھەممىسىگە نېمە قىلىدىكەنمىز؟ مەسىھ قىلىدىكەنمىز. شۇنىڭدەك مەسىھنىڭ ئۆزى مانا بىر قېتىممۇ، ئىككى قېتىممۇ ياكى ئۈچ قېتىممۇ دېگەندەك، مانا بۇنىڭكى ئۆزى بۇ يەردە مۇبھەم بولغاندىن كېيىن، مانا بۇ مۇبھەمنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق، مانا بۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى نېمىسى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى بايانچۇ قىلىپ بەرگەن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا قارايمىز. يەنى ئىمام بۇخارىيمۇ مۇشۇنداق دېمەكچى. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە باشنىڭكى تۆتتىن بىرىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى پەرز. ئەمدى ھەممىسىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ سۈننەت. يەنى قۇرئانى كەرىمدىكى «وامسحوا برءوسكم» دېگەن بۇ ئايەتنىڭكى ئۆزى، بۇ مۇجمەل بولۇپ، بۇ مۇجمەلنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى شەرھلەپ بەرگەن. ئۇ قايسى ھەدىس؟ مۇغىرەت ئىبنى شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش مەسىھ قىلغانلىقىنى ئۆزىنى كۆرگەن. كۆرگەندىكى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ «ۋامسەھۇ بىرۇئۇسىكۇم» دېگەن ئايەتنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى قىلغان ئارقىلىقكى، يەنى بېشىنىڭكى تۆتتىن بىرى بولغان پېشانىسى. مانا پېشانىسىگە، يەنى پېشانىسى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە پېشانە دېگەن گەپ بولمايدۇ. يەنى ئۇ يەردە ھەدىسنىڭكى ئۆزىدە شۇ. پېشانىسىگە مەسىھ قىلدى دېگەن، يەنى پېشانىسىدەك مىقدار، يەنى بىر ئادەمنىڭكى بېشىنىڭكى تۆتتىن بىرى شۇ ئادەمنىڭكى پېشانىسىدەك كېلىدۇ. يەنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بېشىڭلارغا مەسىھ قىلىڭ دېگەن ئاللانىڭكى ئايىتى مانا مۇشۇ دەپ نېمە قىلىپ بەرگەن، بۇنى ئىزاھلاپ، شەرھلەپ بەرگەن دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىز ھەنىپىي مەزھەپتىكىلەر، يەنى بىر ئادەمنىڭكى بېشىنىڭ تۆتتىن بىرىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى پەرز. يەنى پەرز. ئەمما ئۇنىڭكى ھەممىسىگە مەسىھ قىلىش نېمە؟ ھەممىسىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەممىسىگە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى بۇ سۈننەت. سۈننەت بولىدۇ. باشنىڭكى بىرسىگە مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، بۇ سۈننەت. ئەمدى قانچە قېتىم مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە، يا بىر قاتارمۇ، يا ئىككى قاتارمۇ، ئۇنىڭكى ئۆزىدە زادى يۇقىرىقى ئاشۇ ئىمام بۇخارىي كەلتۈرگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، زادى بىر قاتار قىلسا، بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى ئىجرا قىلغان بولىدۇ. مەسىلەن، يۇيۇش، مەسىلەن، قولىنى، يۈزىنى، پۇتىنى يۇيۇشنى بىر قاتار يۇيسا بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق، يەنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قاتار ئالغان. بىر قاتار تەرەت ئېلىپ، كۆرسەتكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، نېمە قىلغان ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئۆزىنىڭكى نېمىسىگە ئاساسەن، يەنى ئىككى قاتار، ئۈچ قاتار، ئۈچ قاتارچە يۇغان. يەنى دېمەك، بىر قاتار يۇيۇشنىڭكى ئۆزى پەرز ئىجرا بولدى. ئۇنىڭدىن قالغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت. ئەمما، مەسىھ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئۈچ قاتار قىلدى ياكى مانچە قاتار قىلدى دېگەن ئوچۇق بىر ھەدىسچۇ يوق. يوق بولغاندىن كېيىن، دېمەك، ھەم ئۇنىڭ ئۈستىگە مەسىھ دېگەن گەپنىڭكى ئۆزى، بىر قاتار سىلىسا ئۇ ئۆرپ-ئادەتتە ۋە لۇغەتنىڭكى ئۆزىدە بىر سىلىغان بولىدۇ. سىلىغان بولغاندىن كېيىن بۇ يېڭىدا تەكرار يوق. ئەگەر ئۇ تەكرار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا مەسىھ قىلىشتىن ئىبارەت بولغان، يەنى سىلاشتىن ئىبارەت بولغان ئىش تۈگەپ، ئۇ چاغدا يۇيۇش كېلىپ قالىدۇ دېگەن. مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن، يەنى مەسىھنىڭكى ئۆزى نېمە دەيمىز، ئۇنى بىر قاتار قىلىدۇ دەيمىز. ئەمما ئىمام شافىئى قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى باشقا مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە ئۈچ قاتار قىلىش كېرەك دەپ، مانا بۇلارمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنىچۇ ئاساسچۇ قىلىدۇ. مانا ئاللا تائالانىڭكى «ۋەمسەھۇ بىرۇئۇسىكۇم»، مەسىھ قىلىڭلار سىلەر سىلىنىڭكى بېشىڭلار بىلەن، بېشىڭلار بىلەن دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى بانىڭكى ئۆزى زىيادە دەپ مۇنداق بىر قارايمىز. ئەگەر بىز بۇ چاغنىڭ ئۆزىدە بانىڭكى ئۆزى زىيادە دېگەن ۋاقتىمىزدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، بۇ دېگەن گېپى بۇ يەردىچۇ چىقىدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن زىيادە دەيمىز؟ چۈنكى مەسەھە يەمسەھۇ ئۆزى بىر پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن ئۇنىڭغا، مەپئۇلغا، ئۇنىڭغا نېمە كەتمەيدۇ؟ بىر ھەرپ جەر، يەنى بىر ھەرپچۇ ئۇ يەردە كېلىشىنىڭ ئېھتىياجى يوق. شۇ ئېتىبارى بۇ يەردە زىيادە دەپ نېمە قىلىمىز؟ ھەم ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە مەسەھتۇ بىل ھائىتى بىلەن مەسەھتۇل ھائىتەنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. بۇنى ئەرەبچە تىل بىلگەن ئادەملەرنىڭكى ئۆزى بۇنى ئۆزى نېمە قىلىدۇ؟ پەرق ئېتىدۇ. شۇ ئېتىبار بىلەن، شۇڭا بۇ يەردە ۋەمسەھۇ دېگەن، بانىڭكى ئۆزىنى زىيادە دەپ، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مانا ھەممىسى دېگەن گەپ مۇشۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىبن مۇسەييىب، ئىبن مۇسەييەب رەھمەتۇللا ئەلەيھ، بۇ ئالىم، بۇ ئادەممۇ تابىئىنلارنىڭكى ئىچىدە چىققان ئەڭ كاتتا، مۇجتەھىد ئالىمنىڭكى قاتارىدىن. بۇ ئادەم شۇنداق دېدىكى، ئايال كىشى ئەرنىڭكى ئورنىدىدۇر. يەنى ئەرنىڭ ئورنىدا دېگەن گەپ، ئايال كىشى ئەرنىڭكى ئورنىدۇركى، قۇرئانى كەرىمدە قىلىنغان بۇيرۇقنىڭكى ھەممىسى ئەر كىشىگە قىلىنىدۇ. ئەر كىشىگە قىلىنغاندەك، يەنى ئەر كىشىگە ئاللا بۇيرۇق قىلغاندەك، يەنى ئايال كىشىمۇ شۇ ئەر كىشىنىڭكى نېمىسىدە ئورنىدا بولۇپ، ئۇ ئايال كىشىمۇ شۇ بۇيرۇقلارنىڭكى ئىچىدىچۇ ھەممىسى بار. دەپ، ئاندىن كېيىن، مانا، مەسىھ قىلىدۇ، بۇ ئايال كىشى ئۆزىنىڭ بېشىغا نېمە قىلىدۇ؟ مەسىھ قىلىدۇ. قانداقكى ئەرلەرگە خىتاب، ۋەمسەھۇ دېگەن ئايەت مۇزەككەر بولغاندەك، مانا، ئاشۇنىڭكى ئورنىدا، يەنى، ئۇنىڭكى ئورنىدا نېمە بار؟ نىسا دېگەن نېمە بار؟ يەنى ئايەدە ئاياللارغا خىتابچۇ بار. ئانداق بولغاندىكىن، مانا بۇ يەردە ئاياللارنىڭكى ئۆزى مەسھى قىلمايدۇ، چۈنكى ئايالنىڭكى بېشى نېمە؟ چاچ ئۆرەت دەيدىغان مۇشۇنداق كۆز قاراش بار. ئۇنداق ئەمەس. ئايەدىكى بۇيرۇق ئەر كىشىگە بولغاندىكىن، ئايال كىشىگە بولمىغاندىكىن، ئەمدى بۇنداق بەزى ئۇنداق بىر گەپنى دېگىلى بولمايدۇ، دېگىلى بولمايدۇ بۇ ئەخمەقلەر. شۇنىڭ بىلەن بۇ بۇيرۇق پەقەت ئەر كىشىگە بولغاندىكىن، ئايال كىشىچۇ ئەمەس، ئايرىم دەيدىغان مۇشۇنداق بىر ئادەم بولۇشى مۇمكىن. شۇنىڭغا مانا ئىبن مۇسەييەب رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭغا رەددىيە بېرىپ، بۇ يەردىكى ئەر كىشىلەرگە قىلغان بۇيرۇقنىكى مانا ئۆزى ئايال كىشىگە قىلغان بۇيرۇق بولىدۇ. يەنى ئەر كىشىگە قىلغان بۇيرۇق، ئۇنىڭكى ئىچىدە ئايال بار، يەنى ئايالغا ئەر كىشىنىڭ ئورنىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئايال كىشىنىڭكى ئۆزىمۇ بېشىغا نېمە قىلىدۇ؟ مەسھىچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. سورالدى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھدىن، ئايا كىپايە قىلامدۇ شۇكى مەسھى قىلغاي، سىلىغاي بىر ئادەم ئۆزىنىڭكى بېشىنىڭكى بەزىسى مەسھى قىلغاي. يەنى تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى بېشىنىڭكى بەزىسى بولغان يا ئۈچتىن بىرى يا يېرىمى دېگەندەك، مانا مۇشۇنداق مەسھى قىلسا بولامدۇ؟ دەپ سوراپتۇ. سورىسا، مانا ئىمام مالىك ھۆججەت كەلتۈردى. ھەممىسىگە مەسھى قىلىش كېرەك دېگەن گەپنىڭكى ئۆزىگە ئابدۇللا ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھەدىسى نېمە قىلدى؟ مانا دەلىلچۇ كەلتۈردى. يەنى تۆۋەندە ھازىر مۇشۇ يەردە ئوقۇلىدۇ. مانا مۇشۇ ھەدىسقا ئاساسەن بېشىنىڭكى ھەممىسىگىچۇ مەسھى نېمە قىلىمىز؟ قىلىمىز، بەزى قىلساقچۇ بولمايدۇ دەپتۇ. بۇ ئىمام مالىكنىڭكى كۆز قارىشى. ئەمما بىزنىڭكىدە ھەممىدە قىلىمىز. ئىمام شافىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، مەسھىنى ئۈچ قاتار قىلسىمۇ، لېكىن مەسھىنىڭكى ئۆزى پەرز بولۇشى، يەنى پەرزنىڭكى ئىجرا بولۇنۇشى پەقەت ئۈچ تال، بىر قانچە تۈككە شۇنداقلا مەسھى قىلىپ قويسا يېتىدۇ. ئۇ تۆتتىن بىرى، يېرىمى دېگەن گەپ يوق. ئەمدى قالغىنىنىڭ ھەممىسى مەسھى قىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە سابىت بولغاندىكىن، مانا قالغىنىنىڭكى ھەممىسىگە مەسھى قىلىشنىڭكى ئۆزى بىر سۈننەت دەپ، مانا مۇنداقچۇ نېمە قىلىدىكەن، قارايدىكەن. 185-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ئىمام مالىك. ئىمام مالىك بولسا ئەمر ئىبن يەھيا مازىنىدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئادەم، دېدى بۇ ئادەم ئابدۇللا ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. بۇ ئابدۇللا ئىبن زەيد بولسا ئەمر ئىبن يەھيانىڭكى دادىسى ئىدى. ئەمدى ئەسلىدە بىز مۇشۇ سەھىھ بۇخارىينى ئوقۇپ نېمە قىلغاندىكىن، ئەسلىدە رەسمىي بىر تولۇق بىر شەكىلدە ئوقۇش ئۈچۈن، مانا بۇ يەردىكى مۇشۇ راۋىيلارنىڭكى كىم كىم ئىكەنلىكىنى مۇنداق بىر بىلىشىمىز كېرەكتى. بۇ بۇخارىينى ئوقۇدۇق دېگەندىكىن، بىزگە مۇشۇ ھەدىسنىكى، بۇ ھەدىس بىزگە كېپتۇ دېگەن ئىمام بۇخارىي ما ھەدىسنى بىزگە يەتكۈزدى. يەتكۈزگەندىكىن ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى ئەنە 200 يىل ئەتراپىدا، 150، 200 يىل ئەتراپىدا پەرق قىلىدۇ بۇ ۋاقىت بار. ئۇنداق بولغاندا بۇ قانداق يەتكۈزدى، كىمگە يەتكۈزگەندۇ، كىم كىمگە يەتكۈزگەندۇ دەپ ھېچ بولمىدى دېگەندە مۇشۇنى بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بىز بۇنداق بىلگەنلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى رەسمىي مۇھەددىس ئالىم دەيدۇ. بىز پەقەت، بىز مۇھەددىس ئالىم ئەمەس، بىز نېمە ئۇ؟ پەقەت تەرجىمان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمام بۇخارىي پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزۈپ بەرگەن ھەدىسنى شۇ كىتابى ئارقىلىق ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ دەپ بۇنى بىلىش. ئۇ، مەسىلەن، ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنى، مانا ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنى، مانا بىلىشنىڭكى ئۆزى ئالاھىدە بىر نېمە ئۇ؟ پەن. ئۇ پەن نېمە دەيدۇ ئۇنى؟ مانا ئىلمۇ جەرھ ۋە تەئدىل دېگەن بىر پەن بار. مانا شۇ پەننى بىلسەك، يەنى بۇ پەن دېگەن مۇشۇ راۋىيلارنىڭكى ئىسىم، فامىلىسى، نەلىك، كىمۇ، ئاتىسى كىمۇ، قاچان ئۆلگەن، قاچان ياشىغان، ياشاشتا نەدە ياشىغان، قانچىنچى يىلى دېگەنلىدەك، بۇنىڭكى ئەخلاقى، ئىدىيىسى ۋە ئۇنىڭكى تەقۋالىقى دېگەنلىدەك، مانا ئېتىقادى دېگەنلىدەك ھەممىنى تەپسىلىي بىلىدىغان گەپ. تەپسىلىي بىلىپ، ئاندىن كېيىن ئاشۇ يەردىكى شۇ ما راۋى بىلەن ئا راۋىنىڭكى، مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ياش، ما ئادەم مانى رىۋايەت قىپتۇ. قاندىكى زادى ما ئادەم بىلەن ما ئادەمنىڭكى ياشىغان دەۋرى بىرمۇ؟ بىرمۇ ياكى ئىككىسى بىرسى مەشرىقتە، بىرسى مەغرىبتىمۇ؟ ياكى ئىككىسىنىڭكى ياشىغان دەۋرى ئوخشاش كەلدىمۇ؟ ھېچ بولمىدى دېگەندە، ما ئۇستاز بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ما ئادەمنىڭ ئۆزى قانچە ياشتا ئىدى؟ دېگەنىدەك، مانا مۇشۇنى ئاندىن كېيىن تەسبىت قىلىپ، بۇ ئادەمنىڭكى مۇبھەم ياكى مەجھۇل ئەمەس. بۇ يەردە قالغان، يەنىكى ئالىملارنىڭكى قالغان، يەنى كىشىلەرنىڭكى ۋە شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش بار ئالىملار بار يەنى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمدەك ئادەم بېرىپ ئاشۇ يەردە بۇنىدىن سورايدىغان گەپ. شۇڭا ھەر بىر مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزىگە مانا تەئەللۇق بولغان ئەسمائىر رىجال دەۋاتقان مانا مۇشۇنداق نېمە بار، تارىخىي كىتابلار بار. كىتابلارنى، مەسىلەن، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئوقۇدۇق يەنى. ئۆزىنىڭكى بۇ كىتابىنى يېزىشتىن بۇرۇن، ئىككى خىل يا ئۈچ، يا ئىككى يا ئۈچ دانە كىتابنى يېزىپ بولغان. يەنى ئۇ نېمىنى يازغان؟ يەنى تارىخۇل كەبىر، تارىخۇل ۋەسەت، سەغىر دېگەن مۇشۇ كىتابلارنى يېزىپ، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئاشۇ ھېلىقى راۋىيلارنىڭكى تەرجىمىھالىنى يازغان. يېزىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇنى كىم كىم ئىكەنلىكىنى رەسمىي بىلگەندىن كېيىن، شۇنىڭغا ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئۇستازى بولغان ئىسھاق نېمە، راھىۋەي دېگەن مۇشۇ ئادەمنىڭكى مانا شۇ دېيىش ئارقىلىق بۇ كىتابنى يېزىشقىچۇ تۇتۇش قىلغان. يەنى مۇنداق. ئەمدى بۇ يەردە ئەمر ئىبنى يەھيانىڭكى، بۇ ئابدۇللا ئىبنى زەيدنىڭكى ئۆزى ئەمر ئىبنى يەھيانىڭ دادىسى ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى دادىسى ئىكەنلىكىنى بىز ھەرقانچە قىلساق بىلمەيمىز. بۇنىڭغا قارىتا بىز كىتاب كۆرۈشىمىز كېرەك. يەنى بۇ قانداق، بۇ قانداق دادىسى بولۇپ قالىدۇ دەپ. ئەمدى قانداق كۆرۈشىمىز كېرەك؟ بۇنى ئىشەنمەي ئەمەس، ئىلىم بۇمۇ بىر. ئىمام بۇخارىي نېمە دېگەن بولسا توغرا بولغان بولۇش، شۇڭا بۇ كىتابنى ئوقۇپ تۇرۇۋاتىمىز مانا. شۇڭا بىر ئادەم ئابدۇللا ئىبن زەيدكە دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئايا قادىر بولامسەن شۇكى كۆرسەتكەيسەن ماڭا، قانداق بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەت ئالىتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق تەرەت ئالىتتى؟ ساڭا، سەن بىزگە كۆرسىتەمسەن، كۆرسىتىشكە قادىر بولامسەن دەپ، مانا بۇ ئادەمنى قىلىپ بەرسىلە يا ئۇنداق دېمەستىن، بۇ يەردە ئەدەپ، ئەخلاق يۈزىسىدىن، ئەگەر ئىمكانلىرى بولسا، ۋاقىتلىرى بولسا دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. مۇشۇنىڭغا بىر دەپ بېرىشكە ۋاقىتلىرى بارمىكىن ئۆزلىرىنىڭكى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئەدەپ، ئەخلاق يۈزىسىدىن مۇشۇنداق دەۋاتقان گەپ. يەنى ئۆزى شاگىرت، يەنى تالىپ بولۇپ، ئۇنىڭكى ئۇستازى بولغان ئاش ئادەمگە نېمە قىلىۋاتىدۇ بۇ گەپنى دېۋاتىدۇ ئەمدى. يەنى شۇ ئابدۇللا ئىبن زەيد ئۇستازى ئىكەن. شۇڭا دېدى ئابدۇللا ئىبن زەيد، ھەئە، مېنىڭكى ھازىر كۈچۈم يېتىدۇ. يەنى ۋاقتىمۇ بار، ھەم ئۇنى شۇ بىلىمەن، ئۇنتۇلۇپ قالمىدىم، دېمەكچى، ھەئە دېگەن گەپ. ئىستەتائەت دېگەن شۇ. شۇنىڭ بىلەن قىچىدى بۇ ئابدۇللا ئىبن زەيد بىر سۇنى قىچىدى. قىچىرىپ شۇنىڭ بىلەن قۇجدى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىغا سۇنىچۇ قۇجدى. ئەپرەغە يۇپرىغۇ دېگەن گەپنىڭ ئۆزى سۇ قۇجدى. يەنى ئەسەببە يۇسىببۇ ئىسباب دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى بۇ يەردە پەرەغە يەپرەغۇ دەپ كەلسە، ئۇ ئادەم ئىشنى تۈگەتتى، يەنى ئۇ يەرنى تۈگىتىپ، ئۇ يەردە كېتىپ قالدى، خالىي بولدى بۇ ئادەم دېگەن مەنىدە. ئەپرەغە دېگەن خالىي قىلدى. يەنى خالىي قىلىپ سۇنى ئاۋۇ قاچىدىن ئاپىرىپ، قولىغا قۇيسا، ئۇ چاغدا بوشىتىدۇ ئەمەسمۇ؟ شۇ ئېتىباردا سۇنى قۇجدى دەپ ما مەنىدە شۇ ئېيتىمىز. مانا قۇجدى ھېلىقى ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئابدۇللا ئۆزىنىڭ ئىككى قولىغا سۇچۇ قۇجدى. بۇ يەردە ئەسلى ئەپرەغەنىڭكى ئۆزى مۇتەئەددى بولغاندىكىن، بۇ مۇتەئەددى بولغان پېئىلنىڭكى مەپئۇلى بۇ يەردە مەھزۇپ. بىز ئەمدى ئوقۇدۇق ئىلىم بالاغەتتە. مانا بۇ پېئىللارنىڭكى مەپئۇلنىڭكى مەھزۇپ بولۇشى بىر قانچە سەۋەبتىن دەپ، شۇنىڭكى ئىچىدىن قەرىنىنىڭكى سەۋەبى بىلەن بۇ يەردە مەپئۇل نېمە قىلىنىدۇ؟ چۈشۈرۈلىدۇ دېدۇق. شۇ قاتاردا ئەمدى فەئەپرەغە ئەلا يەدەيھى دېگەن، ئەلا دېگەن ئۇنىڭكى مەپئۇل ئەمەس، يەدەيھى ئۇنىڭكى جار مەجرۇر مۇتەئەللىقى، ئۇ ئەپرەغە مۇتەئەللىق، ئۇنىڭكى مەپئۇل مەھزۇپ. يەنى نېمە؟ ئەپرەغە ئەلا يەدەيھىل مائە. يەنى سۇنى، مائەن، يەنى سۇنى قۇجدى دېگەن گەپ. بۇ يەردە سۇ نېمە چۈشۈپ كېتىدۇ دېسە، چۈنكى تارەت نېمە بىلەن ئالىدىغان گەپ؟ سۇ بىلەن ئالىدىغان گەپ. مانا ئاشۇ گەپنى، يەنى تارەت ئېلىشنى كۆرسىتەمسە، كۈچۈڭ يېتەمدۇ، ۋاقىتلىرى بارمۇ دېگەندىن كېيىن، سۇ بىلەن ئالغاندىن كېيىن، دېمەك، بۇ يەردە سۇنىڭكى چۈشۈپ كەتكەنلىكىنى گەپ تىڭشاۋاتقان ئادەمنى بىلىدۇ دەپ، ئاندىن كېيىن قەرىنىگە ئىشارەت قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە مەپئۇلچۇ چۈشۈپ كەتكەن گەپ. يەنى مۇشۇنداق دەيمىز ئەمدى. شۇنىڭ بىلەن يۇدى، بۇ ئابدۇللا ئىككى قاتار يۇدى. نېمىنى ئىككى قاتار يۇيدۇ؟ يەنى يەنە مەپئۇل، يەنە مەھزۇپ، شۇبە ئايرىم-ئايرىم مەنە ئېيتىمىز. يەنى قولىنى. قولى دېگەن مەھزۇپ، چۈنكى غەسەلە دېگەن مەپئۇل مۇتەئەددى لازىم ئەمەس. بۇ يەردە مەن قەرىنە بار. ئەمدى ئىككى قولىنى يۇدى دەيدۇ. يۇدى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئىككى قاتار يۇپتۇ مانىڭدا. يەنى ئۈچ قاتار ئەمەس. يەنى ئىككى قاتار ئۆزىنى، ئاش قولىنى ئىككى قاتار ياكى ئۈچ قاتار يۇيۇشنىڭكى ئۆزىدە ئاش قولىنىڭكى ئۆزىنىڭكى پاكىزلىك يا نېمىسىگە قاراپچۇ يۇيۇلىدۇ ئەمدى. شۇ بۇ گەپنى دېمەكچى. شۇڭا ما رىۋايەتتە ئىككى قاتار يۇدى دەپتۇ. ئىككى قاتار يۇيۇلسا كىپايە قىلىدۇ ئەمدى. بېغىشقىچىلىك، يەنى ئىككى قاتار يۇدى دېگەن گەپ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى يۇدى دېگەن ۋاقىت ئۆزىدە ئەسلى يەد دەپ كەلسە، مانا مۇشۇ يەردە قول تاقىشلىق بولغان ئارىلىقنى ھەممىنى يەد دەيدۇ ئەرەبچىدە. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇ. بۇ يەردە قەرىنە بىلەن بىر ئادەم ئۆزى قولىنى يۇپتۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، مۇنداق تاھارەتنى ئالغان ۋاقىت ئۆزىدە، ھەرگىز بېشىنى تارتىپ قولتۇققىچە يۇپتۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردە قەرىنىكى نەدە يۇپتۇ؟ يەنى تاھارەتنى باشلىغان ۋاقىت ئۆزىدە بىرىنچى قېتىم يۇغۇرغان نەرسە بېغىشقىچىلىك. يۇيۇش بىر سۈننەت، ئۇنىڭ ئالدىدا بىسمىللا دېيىش سۈننەت، ئوڭ تەرەپتىن باشلاش سۈننەت، ئۇنىڭدىن كېيىن بېغىشلىق يۇيدى، قالغان ھەدىسى بار ئەنە. شۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى ئەنە؟ مانا شۇ بېغىشلىق يۇيدى، مانا شۇ تاھارەت ئېلىشتىن بۇرۇن قولنى قاچىغا، يەنى يۇيۇشتىن بۇرۇن تىقماڭلار، ئۇنى قىلىپ ئاندىن كېيىن قولۇڭنى تىقىڭلار دېگەندىكىن، ھەممىنى تىقىڭلار دېگەن گەپ بولمايدۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى قولنى تىق دېگەن گەپ ھەممىنى تىق دېگەن ئەمەس. يەنى قەرىنىنىڭكى ئۆزىنى ئايەتىچۇ بىلىنگەن. يەنى بېغىشلىق بولغان نەرسە بۇ يەردە كۇلنى زىكىر، جۈزئىينى ئىرادە قىلغاننىڭ نېمىسىدىن، ئۇنى قاتارىدىن دەيمىز. ئاندىن كېيىن مەزمەز قىلدى. بۇ يەردە مەزمەز قىلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇنىڭكى يەنە مەپئۇلىنى مەھزۇپ بىنا. ئاندىن كېيىن يەنە يۇقىرىدىكى مەنىنىڭكى ئۆزىدە يۇقىرىدىكى مەنىدە دېدۇق، مەزمەز دېگەن ھەرىكەت قىلىش دېگەن گەپ. ھەرىكەت قىلىش دېگەن گەپ، ئادەمنىڭ ئۆزى سۇغا ئاپىرىپ مۇنداق قىلىپ، ئاغزىغا ئېلىپ قويۇپ قىلىشقا بولمايدۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى ئادەم سۇنى ئېلىپ، ئۆزىنىڭكى ئاغزىنىڭكى ئىچىدە سۇنى ئۇيزى-بۇيزىگە ھەرىكەتلەندۈردى دېگەن گەپ. يەنى مەزمەز ئەسلى لۇغەت مەنىسى ھەرىكەتلەندۈردى دېگەن گەپ. ھەرىكەتلەندۈردى دېگەن بولغاندىكىن سۇنى ئالغان ئادەم ئاغزىنىڭ ئىچىدە رەسمىي ئىككى تەرەپكە رەسمىي ھەرىكەتلەندۈرۈپ، غار-غار قىلىپ، مۇنداق ئالمىسىچۇ بولمايدۇ. چۈنكى ئاغزى سۇغا ئېلىشتىكى مەقسەت نېمە؟ ئاغزىنى پاكىزلەش. بولمىسا سۇنى مۇنداق ئېلىپ قويۇپ، چىت مۇنداق قىلىپ قويسا، بۇ ئاغزىنى يۇدى دېگەن گەپ بولمايدۇ. پەقەت يۆل قىلدى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا مەزمەزلەرنى ئىشلىتىپ، شۇڭا بۇ يەردە سۇنى ئېلىش ئارقىلىق ئاشۇ ئىككى تەرەپكە مۇنداق ھەرىكەتلىنىپ، مۇنداقچۇ رەسمىي ئاشۇ پاكىز قىلىشچۇ كېرەك. بۇ تاھارەتنىڭ ئۆزى يەنى پاكىزلىق بولغاندىكىن. شۇنىڭ بىلەن ئىستىنسار قىلدى. مانا، نەسر قىلدى، سۇنى چاچتى. بۇ ئادەم ئۈچ قاتا. يەنى ئاغزىغىمۇ ئۈچ قاتا ئېپتۇ، سۇنى چېچىپتۇ. بۇ يەردە ئەمدى ئىككى خىل گەپ كېلىدۇ. بىرسى ئىستەنسەرە ۋە ئىستەنشەقە دەيدۇ. ئەسلى ئاغزىغا، يەنى بۇرنىغا سۇ ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىستەنشەق، يەنى تارتىدۇ بۇرنىغا. ئىككىنچىسى، ئاندىن كېيىن ئۇنى چىقارغان ۋاقتىدا ئىستىنسار دەيدۇ، يەنى چاچتى. يەنى ئىچىگە تارتىپ، يەنى بۇرنىغا سۇ ئالغان ۋاقتىدا مۇنداق، مۇنداق قىلىپ قويماي، ئۇنى رەسمىي تارتىپ، ئۇنىڭدىكى سۇنى رەسمىي چېچىپ، يەنى كۈچەپ چىقىرىپ، ئۇنى قىلىش كېرەك دېگەن گەپ بۇ يەردىچۇ چىقىدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ۋەستەنشەقە دەپ كېلىدۇ بەزى رىۋايەتتە. بۇ يەردە ۋەستەنشەقە دېگەنلىكتىن ئۇ سۇنىڭكى ئۆزىنى چاچمىدى، يەنى سۇنىڭكى ئۆزىنى چاچمىدى دېمەكچى بولمايدۇ. بۇ يەردە سۇنى چاچتى دېگەنلىكنىڭ ئۆزىدىن سۇنى ئىچىگە تارتتى دېگەنلىكچۇ بولمايدۇ. ئىككىسى بىرسىگە بىرسى نېمە؟ مۇتالازىم. يەنى بىر-بىرسى لازىم تۇتىدۇ. شۇڭا بىرنى دەپ، يەنە بىرسىنى دېمىسىمۇ كىپايە قىلىدۇ دەپ باشتاچۇ نېمە بار؟ قائىدە بار. شۇ ئېتىباردا قالغىنى ئۈچۈن دېمەيدۇ. مايا قاراپ، باش ھەدىسكە ئېسىلىۋېپلا، ئاي، بۇ سۇنى ئىچىگە تارتمايدۇ، چاچسىمۇ بولىدىكەنغۇ دەۋالتۇرسا، بولمايدۇ يەنى. ئاندىن كېيىن مۇشۇنى يۇيۇپ بولغاندىن كېيىن يۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنى، ئەنە، بۇ ئابدۇللا ئىبن زەيد ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتا يۇدى. ئۇنىڭدىن كېيىن ئۈچ قاتا يۇيۇپ بولغاندىن كېيىن يۇدى بۇ ئابدۇللا ئىبن زەيد ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئىككى قاتا، ئىككى قاتا. جەينەككىچە. يەنى ئىككى قېتىمدىن، ما ئوڭ قولىنىمۇ ئىككى قاتا، ما سول قولىنىمۇ ئىككى قاتا جەينەككىچىلىك نېمە قىپتۇ، يۇيۇپتۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئۈچ قاتا ياكى ئىككى قاتا دەيدۇ ئەنە. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى بىر ھەدىسكە ئەمەس، ئومۇمىي ھەدىسنىڭ ھەممىسىگە ئاندىن كېيىن بۇنى قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ بۇنىڭدا ھۆكۈم چىقىرىمىز. شۇڭا پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ھەدىسلارنىڭكى مۇشۇنداق مانا ھەممىسىنىڭكى ئۆزىنى بۇلار ئېلىپ، ئەينەن ئاغزى، يەنى ئالدىمىزغا يېمەكنى ئەكىپ قويۇپ بەرگەندەك، ئاشۇ پىقھىي كىتابنىڭكى ئەھكام كىتابلارنىڭ ئۆزى، ھەدىس، قۇرئان، ھەدىسنىڭكى ئومۇمىيسى ھەممىنى ئەكىپ، شۇنداقلا موككىدا ئالدىمىزغا ئەكىپ، مانا مۇشۇنى قىلسىڭىز، قۇرئان بىلەن ھەدىسنىڭكى دېگەندەك ئەمەل قىلغان بولىسىز دەپ ئەكىپ قويۇقلۇق. شۇنىڭ ئۈچۈن مانا پىقھىي كىتاب، يەنى پىقھىي ئەھكامنىڭ ئۆزى ناھايىتى نېمە مۇھىم. مۇھىم. ئەمدى بۇ ھەدىسنى ئوقۇساق، ئەمدى بۇ يەردە ھەدىسنى ئوقۇغان ۋاقتىمىزدا بىزنىڭكى دەرىجىمىزنىڭكى ئۆزى. ئەمدى ھەدىسنى ئوقۇدى دېگەن گەپ، بۇ 5-6 يىل رەئۇرۇس ئوقۇپ بىر ئادەم شۇنداق يۇقىرى سەۋىيەلىككە يەتتى دېگەن گەپ. بۇ ئادەمنى بۇ ھەدىس، يەنى بۇخارىي، سەھىھ بۇخارىينى ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن مۇشۇ ھەدىسنى ئوقۇمىغان ئادەمنى مەسىلەن، بۇ گەپنى دەپ بەرسەك، يەنە بۇ ھەدىستە ئانداق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە مانداق دېۋاتىدۇ، مانداق دېۋاتىدۇ دەۋاتقان. بۇنىڭ بىلەن نېمە بولىدىغان گەپ؟ ئاندىن كېيىن قايمۇقۇپ قالىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ئومۇم خەلقنىڭكى نېمىسىگە بۇنداق بىر ئاسان نېمە بولسۇن، ئۇنى نېمە قىلمىسۇن دەپ، پەقىھ ئالىملىرىمىز ئۆزى ئىجتىھات قىلىپ، مانا ئايادىن پەرز، سۈننەت، ما، ما، ما دەپ، موككىدا ئاپىرىپلا، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ يەتكەن، ئۆزىگە يەتكەن ھەدىسكە ئاساسەن، ئۆزى قايسى ھەدىس سەھىھ دەپ، مانا توغرا دەپ چۈشەنگەن بولسا، شۇنىڭغا ئاساسەن، شۇنى ئاساس قىلىپ ھەدىسنى ئاندىن كېيىن شۇ كىتابتا يېزىپ قويغان گەپ. يېزىپ قويدى دېگەن گەپ، ئاشۇ يەردە بىز ئوقۇغان ئاشۇ پىقھىي كىتاب بولسۇن، مەيلى ئەل ئىختىيار ياكى مۇختەسەر ۋىقايى بولسۇن ياكى مۇختەسەر قۇدرىي بولسۇن، بىز ئاشۇنى ئوقۇغاننىڭ ئۆزى، يەنى دېمەك، قۇرئانى كەرىمنىكى ئاشۇ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ نەچچە ۋاقىتتىن ياقى ئوقۇۋاتقان كىتابى ۋۇزۇدىن تارتىپ ھازىرغىچە يەنە بىر قانچە كۈن ئوقۇيمىز. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ھەممىسى ئومۇمىي مەجمۇئىسى ئاشۇ ئىچىدە دېگەن گەپ بولىدۇ. شۇنى ئوقۇغاندەك بولدۇق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇنى شۇنداق قىلىپ قويغان گەپ. شۇنى ئوقۇۋالساق، ئەنە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بايا دەمدى ھەممىمىزگە دىن بۇنداق ئاسان كەلگەن ئىش ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى بىزنىڭكى، يەنى بىزگە ۋە شۇنىڭدەك بىزدىن ئۆتكەنكى كىشىلەرگە شۇنداق ئاسان كەلگەن ئىش ئەمەس. بۇ يەردە ھازىر بىزنىڭكى ھازىر 1000 يىلدىن ئاشقاندىن كېيىن بىزنىڭ ئالدىمىزدا كىتاب بار، ئاتا-ئانىلىرىمىز مۇسۇلمان. بۇنداق بولغاندىن كېيىن شۇنداق ئۆگىتىپ كەلسە شۇنى قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزى دېگەن ئۇ ئادەم يېڭىدىن ئىسلام دىنىغا كىرگەن، ئۇ تاھارەت ئېلىش دېگەن نېمە، قانداق ئوقۇيدۇ نامازنى، روزا قانداق، ھەممىنىچۇ ئۇنى ھېچقانداق بىلمەيدىغان گەپ. قاپقارىلا. ئەنە شۇنىڭدا ئاندىن كېيىن بۇ قانداق بولغان، مۇشۇنداق جەريانچۇ ئۆتكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ئادەم مۇنداق ئۆگىتىپ، مۇنداق دەپ، يەنە بىز مۇنداق دەپ، يەنە دېگەن ھەممىسى ئوخشاش. لېكىن تەدرىجىي بولغان ئىشلارمۇچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ھەر ساھابە ئۆزىنىڭكى ئاشۇ كۆرگەن، ئاڭلىغانلىرىنى دەپچۇ مۇشتاقچۇ قىلغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزى، يەنە بىر ھەدىس ئانداق، يەنە بىر ھەدىس، يا ساھابە مۇنداق دېگىنىچۇ شۇ. شۇنىڭ ئىچىدە ئاندىن كېيىن مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى، ئۆزى تەرجىھ قىلىپ، مانا قۇرئاننى ئاساس قىلىپ، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايەت قىلغان ھەر خىل مەزمۇندىكى ھەدىس بولغان بولسا، قانى تەرجىھ قىلىشنىڭكى ئۆزىدىكى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەمەلىي ئەھۋالغا قاراپ، ئاندىن كېيىن بىلىدۇ. ھازىرچۇ؟ ھازىر 1000 يىلدىن كېيىن بۇ ئادەمنى شۇ ۋاقىتنىڭ ئۆزى تەتقىق قىلىمەن دېيىشى، ئۇ چاغنىڭ ئۆزى تەرجىمىھال ۋە ھاكازا تارىخىي ئەھۋالنى بىلسە بولالايدۇ. ئۇ ئىشلارنىڭكى ھەممىسى تۈگەپ بولدى. ئۇ مۇجتەھىد ئالىملىرىنىڭ ئۆزى. بىزدىكى ھازىرقى دەۋرىمىزدە، مانا بۇ ھەدىس مانداق دەپتۇ، بۇ پىقىھ مانداق، ئۇندا تۈگىدى. 1000 يىلدا ياقى زادى پۈتۈن ئىسلام دۇنياسىدىكى نەچچە مىليار مانا ئادەمنىڭ ئۆزى توغرا دەپ كېلىشلىك. ئەمدى بۇ دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا پىقىھنىڭكى ئۆزى، ۋاي مانداق قىپتۇ، ما ھەدىس مانداق دېگەن ئۇنداق بولمايدۇ، ھەم توغرا. ھەم ھەممە تەرەپتىن ھەم توغرىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ پىقھىي مەسىلىنىڭكى ئۆزىنى، پىقھىي كىتابنىڭ ئۆزى مانا ئىسلام دىنىمىزدا ئالاھىدە نېمە بار؟ بۇنىڭكى ئورنى بار. مانا شۇ پىقھىي كىتابلارنىڭكى ئۆزىنى دەپ قويۇپ، مانا بۇ پىقھىي، بۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىدە ھۆكۈم ئېلىش مەسىلىسىدە ئۆزىنىڭكى كاللىسى كەلگەن بويىچە ئالمايدۇ. ئۇنىڭ نېمىسى بار؟ ئۇنىڭكى ئۇسۇلى، پىرىنسىپلىرى، شەرتلىرى، ئۇنىڭكى دائىرىسى ۋە ئۇنىڭكى مانا ئالاھىدە نېمىلىرى بار، ئۇنىڭكى بىر قانچە مانا قىلىشقا تېگىشلىك مۇھىم بولغان نەرسىلىرى بار. مانا شۇنى قىلىسىز، ئاندىكى قۇرئان بىلەن ھەدىسنى شۇ ئۆلچەم، شۇ ئۇسۇل، شۇ پىرىنسىپقا ئاساسەن بۇنىڭ ئۈچۈن ئىجتىھات قىلىپ تىرىشىپ، شۇ يول بىلەن ھۆكۈم چىقىرالايسىز. ھە، بولمىسا ئاپىرىپ قۇرئاندا مۇنداق باركەن، يا ھەدىستە مۇنداق باركەن، شاققىدە ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئۇنى نېمە دەيمىز؟ ئۇ پەننىڭ ئۆزىنى ئۇسۇلى پىقھىي دەپچۇ بۇنى ئاتايدۇ. شۇڭا ئۇسۇل پىقھى دېگەن نېمە؟ ناھايىتى مۇھىم. ئۇسۇل پىقھىنى ئوقۇشنىڭكى ئۆزى. ھە، بولمىسا پەيغەمبەر مۇنداق دەپتۇ، ئايەت ئانداق دەپتۇ، دەپ ئولتۇرۇپ قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانداق دەپتۇ دېگەن بىلەن يەنە بىر يەردە مۇنداق دەپ قانداق قىلىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇسۇل پىقھى ۋە ئۇسۇل ھەدىستىن ئىبارەت بولغان بۇ ئۇسۇلغا ئالاھىدە ئوقۇشقا ھەم بىلىشكە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئالاھىدە ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدى ئۆزىنىڭكى بېشىنى، ئىككى قولى بىلەن، ئىككى قولى بىلەن سىلاپتۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئۆزى ئىككى قولى بىلەن دېگەننىڭ ئۆزىدە يەنە بىر مۇبھەم. بۇ يەردە ئىككى قولى بىلەن دېگەن قول، بۇ يەردە قولى بىلەن ھەممىنى ئاپىرىپ بۇنداق سىلاپتۇ ئەمەس. نېمە ئۇ؟ ئالقان. يەنى بۇ يەردە يول قىلىپ سۇنى قوشۇپ، ئالقانلاپ ئاپىرىپ مۇنداق، مۇنداق سىلاپتۇ دېگەندە بۇنى قەرىنە ئەمدى بۇ يەردە. ئاندىن كېيىن ئۆزىنىڭ بېشىنى ئىككى قول بىلەن سىلىدى دېگەن گەپ، بۇ يەردە نېمە گەپ؟ قۇرۇق قول ئەمەس. نېمە بىلەن؟ يول قول بىلەن. بۇ يول قول بىلەن نېمىشقا ئۇنداق دەيمىز؟ بۇ يول يوققۇ بىلەن ئايرىمىز باشقا ھەدىس بار. باشقا ھەدىسنىڭكى، يەنى ئىككى قولىنى يۇيۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر قاتار سۇ قوشۇپ قولىغا، ئاندىن كېيىن ئۇنىڭ بىلەن بېشىنى نېمە قىلدى؟ مەسھىچۇ قىلدى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن، بۇ يول يا قۇرۇق قول دېگەن گەپ يوق بۇ يەردە. بېشىغا مەسە قىلىدىغان، قول تۇتۇپ مەسە قىلىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا بەزى ئادەم مۇشۇنى قارىۋالسا، ھە، ئۇ سۇ قوشۇمىسا بولىدىكەن، يول بولمىغان قول بىلەن مەسە قىلسا بولىدىكەن دېگەن گەپ چىقىپ قالىدۇ. لېكىن بۇ يەردىكى قەرىنە ھەم باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن بىز ئۇنى نېمە دېمەيمىز، ئۇنى ئۇنداقچە چۈشەنمەيمىز. مانا مەسە قىلدى ئۆزىنىڭ بېشىغا دېگەننىڭكى ئۆزىدىن تەپسىلىي ئەھۋال شۇكى، مانا ئالدىنى قىلدى شۇ، ئالدىنى قىلدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامكەن ھەممىسى. بۇ يەردە. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى ئىككى قولى بىلەن مەسە قىلدى. يەردە ئەمدى، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتار يۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن ئىككى قولىنى ئىككى قاتار مەسە قىلدى. بۇ يەردە زىمىرنىڭ ئۆزى قويماي ئابدۇللاغا ياندۇرۇپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامكەن. ئاندىن كېيىن ئالدىدا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولى بىلەن ۋە كەينىچۇ قىلدى. يەنى مەسە قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق قىلدى؟ ئالدىنى باشلاپ ئارقىغا قىلىپ، ئارقىدىن يەنە ئالدىغىچۇ قىلدى. يەنى ھەممىسىگە مەسە قىلدى دېمەكچى. يەنى مۇشۇ گەپنىڭ ئۆزىدىن يەنە قانداق دېسە، مانا باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىنىڭكى ئالدى تەرىپى بىلەن. يەنى سۇنى قوشۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يولنى يول قىلىپ، شۇ ئالدىدىن باشلىدى. ھەتتاكى ئاپاردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولىنى ئۆزىنىڭكى ئارقىسىغا. قاپا دەيدۇ، گەدىنىگە ئاپاردى. ئاندىن كېيىن قايتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولىنى بىر جايغىكى باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جايدىن. قەيەرگە باشلىغان بولسا، مەيەردە باشلىدى، شۇنداق ئەكىرىپ، مۇشۇنداق نېمە قىلىپ، مۇشۇ يەرگىچە ئەكەلدى. ئەمدى، دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بېشىنىڭكى ھەممىسىگە نېمە قىلدى دېگەن گەپ چىقىدۇ. مەسە قىلدى دېگەن گەپ چىقىدۇ. شۇڭا ئايەتنىڭ ئۆزى مۇبھەم، مۇجمەل. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسى بۇنى نېمە قىلىپ بەردى، ئۆزىنىڭكى قىلىقى ئىزاھلاپ بەردى. يەنى باشنىڭكى ھەممىسىگە مەسە قىلىشىمىز كېرەككەن دېمەكچى. ئاندىن كېيىن يۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى پۇتىنى نېمە قىلدى؟ يۇدى دەيدۇ. بۇنىڭدا يا ئىككى ياكى ئۈچ دېگەن گەپ يوق. ئۆزىنىڭكى بېشىغا مەسە قىلدى، باشتى بۇنىڭكى نېمىسى دەيدۇ. بابۇ غەسلىر رىجلەينى ئىلەل كەئبەينى. بۇ ئىككى پۇتنى يۇيۇشنىڭكى بابىدۇر، ئوشۇققىچىلىك. مانا، ئىككى پۇتنى يۇغان ۋاقتىمىزدا نەگە يۇيىمىز بۇنى؟ مانا، ئوشۇققىچىلىك يۇيىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، چۈنكى ھەر بىر ئەزانىڭ ئۈستىگە بىردىن باب قويدى، چۈنكى مۇھىم بولغىنى بۇ تاھارەتنىڭكى ئىچىدىكى. ئەمدى ئەڭ ئاخىرى نېمىتى؟ پۇت، يەنى پۇتقا كەلدۇق ئەمدى. ئەمدى پۇتنى دېگەن گەپ، رىجىل دېگەن نېمە دېگەن گەپ؟ پۇت دېگەن گەپ. ئەرەبچىدىمۇ رىجىل دەيدۇ، ئۇيغۇرچە پۇت دەيمىز. پۇت دېگەن نېمە؟ بىزنىڭكى مۇشۇ سۆڭگەچتىن تارتىپ، ئەشەدىكى ئۇسقان نېمىدىن تارتىپ، تا پۇتىمىزنىڭكى ئاشۇ تىرمىقىمىزنىڭ ئۇچى كەلگۈچە بولغان ئارىلىق ھەممىسى پۇت دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ قۇرئانى كەرىمدە مانا ھېلىقى، سىلەر پۇتۇڭنى جەينەككىچىلا يۇيۇڭلار دېدى. ئەمدى جەينەككىچە يۇيۇڭلار دېگەن بولغاندىكىن، ئەگەر جەينەككىچىلا يۇيۇڭلار دېمىگەن بولسا، ئۇ چاغىمىزدا ئاشۇ پۇتىمىزنى ئاشۇ سۆڭگەچتىن تارتىپ ئاشۇ يەرگە يۇيۇشقا توغرا كېلەتتى. لېكىن ئىلەل مىرپەقەينى دېگەن بۇ ئايەت، بۇ ئانىڭ ئاخىرىدا بولغانلىقى ئۈچۈن شۇ جەينەككىچىلىك نېمە، ئوشۇققىچىلىك نېمە قىلىدىكەنمىز بۇنى، يۇيىدىكەنمىز دېگەن گەپ. يەنى پۇتنى دېگەن گەپنىڭ ئىچىدىن، ما ئۇچنىڭكى تۆۋەن، ئۈستۈن تەرىپى ھەممىسى چىقىدىكەن، ئۇنىڭكى يۇيىدىغان تەرىپى پەقەت بۇيرۇق ئۇچنىڭ تۆۋەن تەرىپىگە كېلىدىكەن دېگەن گەپ بۇ يەردە چىقىدۇ. بۇ يەردە گەپ ئىلا دېگەن ئاشۇ ئايەتنىڭكى مەنىسى چىقىدۇ. ئەمدى پۇتىمىزنى ئوشۇققىچىلىك دەيلى، ئوشۇققىچىلىك يۇيىمىز دېگەندىكى بۇ گەپنىڭكى ئۆزىدىن ئوشۇقنىڭكى ئۆزى يۇيۇلىدىغان ئەزانىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭدا ئىختىلاپ باركى، بەزى ئۆلىمالار، يەنى پۇتنى يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوشۇقنىڭ ئىچىگە كىرمەيدۇ، ئوشۇق كىرمەيدۇ. ئوشۇقنى يۇمىسىمۇ، ئوشۇق شۇنداق يەتكۈزۈپ قويسا، ئۇنىڭ ئۇ تەرىپىنى يۇيۇش كېرەك دەيدۇ. بەزى ئۆلىمالار، ياق، ئىلەل مەرافىقى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ يەردە ئىلا دېگەن مەئە مەنىسىدە، چۈنكى بۇ يەردە ئىلانىڭكى ئۆزى ئەگەر كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتنىڭ ھەممىنى يۇيۇش بولاتتى. پۇتنىڭكى ھەممىنى يۇيۇش بولغاندىكىن بۇ يەردە ئىلەل مىرپەقەين دەپ ئىلانى كەلتۈرۈشنىڭ ئۆزى، دېيىلگەن مىرپەق دېگەن، كەبەين دېگەن ئاشۇ ئەزانىڭكى ئۇ تەرىپىچۇ چىقەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن يۇيۇلىدىغان ئەزانىڭكى ئىچىگە كەبەيندىن ئىبارەت بولغان، يەنى پۇتنىڭكى يۇيۇلىدىغان ئەزانىڭ يەرنىڭ ئىچىگە ئوشۇق كىرىدۇ. بۇ يەردىكى ئىلا ئۆزى ئىنتايىن غايەت بولسىمۇ، مەئە مەنىسىدە بۇنداق كېلىدىغان ئەشيا ئەرەبلەردىچۇ بار دەپ ئۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. مانا شۇ بۇ توغرۇلۇق ئىلانىڭكى مەئە مەنىسى كېلىش توغرۇلۇق قۇرئانى كەرىمدە يەنە ئايەتلەرچۇ بار. ھەم ئەرەب تىلىنىڭكى شېئىرلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەبلەرنىڭكى ئۆزى، ئەرەبلەر ئۆزى دەۋاتقان ئاشۇ گەپلەرنى نەقىل قىلىش ئارقىلىق مانا ئاشۇ يۇيىدىغان ئەزانىڭكى ئىچىگە مانا ئوشۇقچۇ كىرىدۇ دەپچۇ، مۇشتاقچۇ دەپ قارايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا پۇتنى يۇغان ۋاقتى ئۆزىدە، يەنى ئاساس جىق ئالىملار، جۇمھۇر ئۆلىمالار مۇشۇنىڭغا ئىتتىپاق. ئەمما ئوشۇق كىرمەيدىگەن ناھايىتى ئاز ئالىملار. ئانداق بولغاندىكىن بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مۇشۇ ئىلانى مەئە مەنىسى دەپ يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئوشۇقنىڭكى ئۆزى يۇيۇش ئەزانىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. شۇنىڭدەك بۇ گەپنىڭ ئۆزىنى ئاشۇ ھېلىقى ئىلەل مىرپەقەين دەپ قولنى يۇغان ۋاقتىنىڭ ئۆزى دېگەن گەپنىڭكى ئۆزىدە دەپ ئۆتۈلگەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسا، دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى شۇئەيب، ۋۇھەيب. بۇ ئادەم بولسا ئەمردىن، ئەمر بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، مەن ھازىر بولدۇم مەن ئەمر ئىبن ئەبى ھەسەندىن. ئەمر ئىبن ئەبى ھەسەندىن قېشىغا ھازىر بولدۇم. سورىغان ئىدى بۇ ئەمر ئابدۇللا ئىبن زەيدتىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەت ئېلىشىدىن. نېمە قىلغان؟ سورىغان. يەنى پەيغەمبەر قانداق تەھارەت ئالدى دېگەننى سورىغانتى. شۇنىڭ بىلەن سورىغان ۋاقتى ئۆزىدە قانداق قىلدى؟ ئابدۇللا ئىبن زەيد قىچىدى. ئابدۇللا ئىبن زەيد سۇدىن بولغان بىر قاچىنى. ئەمدى تەۋر دەيدۇ، ھەر خىل ئىسىمنى ئاتايدىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى دېمەك بىر سۇ ئالىدىغان بىر قاچا ئىكەن. يا دۇمبىلاقمۇ، يا ئاغزى ئوچۇقمۇ، ياكى تۆت بۇرجەكمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىلىدىغان بىر ئىسىمكەن بۇ. كېيىن ئاندىن كېيىن ھازىر شۇنداق ئاتامدۇ ئۇقمايمىز ئەمدى ئەرەبلەرنىڭ ئىچىدە. بەلكىم ئۇ ھازىر ئاتىمايدۇ، بەلكى باشقا ئىسىم بىلەن ئاتىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن قىچىدى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇدىن بولغان بىر تەۋر، يەنى، بىر تەۋرنىڭكى سۇدىن ئىدى. يەنى سۇ ۋە بىر قاچىنىچۇ قىچىدى. ئەكېلىڭلار دېدى. شۇنىڭ بىلەن ئالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار ئۈچۈن، يەنى ئۇلارنى دەپ، ياكى بولماي، ما يەردە دائانىڭ زىمىرى، شۇ ئابدۇللاغا يانىدىكەن. قىچىدى ئابدۇللا سۇدىن بولغان، بىر قاچىنىچۇ قىچىدى. مېنىڭ قاچىنى، سۇ ئەكېلىڭلار دەپ. شۇنىڭ بىلەن تەرەت ئېلىپ بەردى ئابدۇللا ئۇلار ئۈچۈن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارىتىنىچۇ ئېلىپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئالغان بولسا، ئەينى مەن كۆرسىتىپ قوياي دەپچۇ ئېلىپ بەردى. مانا مۇشۇنداق ئۆگىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆگەنگەن. ساھابىلەردىن تابىئىنلار، شۇ ساھابىنىڭ دەۋرىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرەلمىگەن كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق سوراپ يۈرۈپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى ئەھكام، مۇشۇ تەلىماتلىرى ئۆزى مۇشۇنداق كېڭەيگەن. ئوي، بۇ. ئېلىپ بەردى، ئېلىپ بەردى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرىتىنى ئېلىپ بەردى دەپ قانداق قىلدى دېسە، قۇجدى بۇ ئابدۇللا، ئۆزىنىڭ قولىغا تەننۇردىن، تەننۇر دېگەن قاچىدىن سۇنىچۇ قۇجدى. قۇجۇپ يۇدى بۇ ئابدۇللا ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئۈچ قاتار يۇدى، ئاندىن كېيىن كىرگۈزدى بۇ ئابدۇللا ئۆزىنىڭ قولىنى تەننۇر دېگەن قاچىغا كىرگۈزدى. يەنى، قاچا كىرگۈزدى دېگەن گەپ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە يوغان داس، ئاغزى ئوچۇق، چوڭ، كىچىك داس، نېمە بولىدۇ؟ ئەمدى بۇلارنىڭكى قاچا بولىدۇ. شۇ قاچىنىڭكى ئۆزىدە ئەگەر ئىۋرىقتەك بولغان بولسا، بۇ ئىشنىڭكى ھاجىتى يوق. مانا ئىۋرىقتەك بولسا قول تىقىش يوق، شۇنداق ئاپىرىپلا قوشۇپلا مۇنداق قىلىدىغان گەپ. ئۇ چاغ ئۇنداق بىر تەرەققىيات ياكى ئۇ بىر، ئۇنداق بىر ياساش ھۈنەر، سەنئەت ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەققىي قىلمىغان، ئاشۇنداق مۇنداق ياساپ قويىدىغان، ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى شۇ كۈچىگە يەتكەن ئاساستا يا تاشنى تېشىپ، يا بولماي يوغان بىر ياغاچنى تېشىپ، مۇنداق ئويۇپلا مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگۈزۈشنى بۇنى قولىدا يۇدى دېگىنى شۇ. مۇنداق قىلسا بولمامدۇ دېسەك، ئىۋرىقتەك ياكى ھازىر ناھايىتى ئاسان بولۇپ كەتتىغۇ، ئەنە شۇ تۇرۇبىدىلا قىلىمىز. ئۇنداق ئىش بولمىغان. شۇڭا باشتا قولنى تىقىشتىن بۇرۇن قولنى يۇيۇپ، يەنى قانداق يۇدى ئىش قىلىپ، يا شۇنىڭدا ئازراق تۆكۈپ بەردى، يا بىر ئىش قىلدى. ئۇنى پاكىزلاپ بولغان، ئاندىن قولنى تىققان. مانا بۇ يۇيۇشنىڭكى ئۆزى شۇ. بۇ مائى مۇستەمەل دەيمىز، يۇقىرىدا مەن دەپ ئۆتۈلدى. چۈنكى مائى مۇستەمەل دېگەننىڭكى ئۆزى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزى پاسكىنا دەپ قارايدۇ. ئىمام ئەزەمدە بۇ توغرۇلۇق نېمە بار؟ بىر قانچە رىۋايەت بار. بۇ يەردە ئەمدى كېلىدۇ ئىنشاللا. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى ياكى ئابدۇللا تەننۇرغا ئۆزىنىڭ قولىنى كىرگۈزۈپ، ئايرىم بىر قاتار سۇ ئالدى دەيدۇ. سۇ ئېلىپ، ئاغزىنى يۇدى ۋە بۇرنىنى سۇ تارتتى ۋە بۇرنىدىكى سۇنى نېمە قىلدى؟ مانا ئۈچ قاتار، مانا بۇ سۇنى چىقاردى، ئۈچ قاتار. مانا ئاغزىنى ئۈچ قاتار يۇيۇپتۇ. ھەم سۇنى ئۈچ قاتار تارتىپ، ھەم ئۈچ قاتارچۇ چىقىرىپتۇ، چېچىپتۇ. ئاندىن كېيىن بۇ يەرنىڭكى ئۆزى تۆۋەندە كېلىدۇ. بۇرنى بىلەن ئاغزىنى يۇيىدىغان سۇنىڭكى ئۆزىدە ئايرىم-ئايرىم ئېلىش كېرەكمۇ؟ مايىسى زادى قارىساق، زادى شۇ ئاغزىغا ئالغان سۇنى ئاپىرىپ بۇرنى يۇيۇپتۇ. يەنى بۇنى بىلدۈردى ئەمدى زاھىر. لېكىن تۆۋەندە كېلىدۇ بۇ مەزمۇندا. ئاندىن كېيىن كىرگۈزدى بۇ ئابدۇللا ئۆزىنىڭ قولىنى، يەنە قاچىغا كىرگۈزدى، شۇنىڭ بىلەن يۇدى ئابدۇللا ئۆزىنىڭ يۈزىنى ئۈچ قاتار. ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىككى قولىنى يەنە يۇدى، جەينەككىچىلىك، ئىككى قولىنى ئىككى قاتارچە يۇدى. ئاندىن كېيىن كىرگۈزدى ئابدۇللا ئۆزىنىڭ قولىنى سۇغا كىرگۈزۈپتۇ. مانا سۇغا، مەسىھ قىلغان ۋاقتىمىزدا سۇغا ئايرىم سۇ ئېپتۇ. ئەمدى بەزى ئالىملارنىڭ ئۆزى ئايرىم سۇ ئالمىسىمۇ، ئاشۇ قېلىپ قالغان، ئاشۇ قولدىن يۇغان ۋاقتىمىزدا قېلىپ قالغان سۇنى يۆلى بىلەن قىلسا بولىدۇ دېگەن مۇنداق بىر كۆز قاراش بار. لېكىن ما ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايرىم ئىككى قولنى يۇيۇپ بولغاندىن كېيىن باشقا مەسىھ قىلغاندا ئايرىم يەنە سۇنى ئالىمەن دەپ قاچىغا قولىنى تىقتى دېگەندىن كېيىن، يەنى ئايرىم سۇ ئېپتۇ دېگەن گەپ. بىزنىڭكى ھازىر شۇ ئېلىۋاتقىنىمىز شۇ. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى. مانا بۇ ئابدۇللا شۇ ئىككى قولى بىلەن ۋە كەينىچۇ قىلدى بىر قاتار. يەنى بىر قاتار قىلدى، يەنى بىر قاتار مەسىھ قىلدى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئاندىن كېيىن يۇدى ئابدۇللا ئۆزىنىڭكى ئىككى پۇتىنى جەينە، ئوشۇققىچىلىكچۇ يۇدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ تەھارەت ئالدى دېمەكچى ئەمدى. يەنى تەھارەتنى نېمە قىلىدىكەنمىز؟ مۇشۇنداقچۇ ئالىدىكەنمىز. يەنى دېمەك، بۇ يەردە ئەمدى ئوشۇققىچىلىك مانا نېمە قىلدى؟ بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا يۇدى دېدى پەيغەمبەر. نېمە؟ ئابدۇللا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇدى دەيدۇ. جەينەكچىلىك بولغاندىن كېيىن، دېمەك، ھازىر دېگىنىمىزدەك ئىلانىڭكى ئۆزى بۇ يەردە مەنىسى بولۇپ، يۇيۇلىدىغان ئەزانىڭكى قاتارىغا ئوشۇق كىرىدۇ. ئوشۇق كىرگەندىن كېيىن ئوشۇقنى بىللىچۇ قوشۇپچۇ، ئوشۇقنى ئىككىلىك ئۆتكۈزۈپ، چۈنكى غەر، مۇھەججىل، تەھجىل بولۇشى ئۈچۈن، يەنى شۇ قىيامەتنىڭ ئۆزىدە مانا ۋال، ۋال، ۋال قىلىپ ئاق قاشقىلىق پېشانىمىز نۇر ھەم پۇت قولىمىزدىن مۇشۇنداق پارقىراپ، مۇشۇنداق ھالەتتە قوپۇشىمىز ئۈچۈن، پەيغەمبەر بىزنى تونۇش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇ ھەدىسنىڭ ئۆزىدە كامىل، مۇكەممەل ئېلىڭلار دېگەندىكى، شۇ بۇ ھەدىس جەھەتتىن مۇشۇ يەرگە بولغان بولسىمۇ، لېكىن بەزى ئالىملار قولتۇق كەلگۈچە يۇيىدىكەن. چۈنكى مەن شۇنداق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر قادىر بولساڭلار، سەل ئۇزارتىڭلار دېگەن مەزمۇن ھەدىسى بار ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن، كويناك مەيەر بولمىسا، ئۇنىڭ كۆڭلىگە مۇنداق يېڭى يوق كۆينەكنى كىيىدۇ، مۇنداق نېمە قىلىدىغان. مانا شۇ بەزى ئالىملارنىڭ كۆزى، بەزى نېمىدە مۇشۇ قولتۇق كەلگۈچە يۇيىدىكەن. بۇ بىر نېمە ئەمەس، ئۇ بىدئەت ئەمەس. ئەمما سۈننەت پەرز، مۇشۇ يەرگە كەلگۈچە بىرەينەكنى قوشۇپ نېمە قىلساق تۈگىدى. ئەمما بۇنى كامىل تېخىمۇ ئوبدان يۇيىمەن دەپ، ئانداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ بىر ياخشى ئىش. بابۇ ئىستىئمالى فەزلى ۋۇزۇئۇن ناسى. 40-باب. ئىنسانلارنىڭكى تاھارەت سۈيىنىڭكى ئېشىپ قالغىنىنى ئىشلىتىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستېمال دېگەن ئىشلەتتى دېگەن گەپ. يەنى بىز ئۇيغۇر تىلىدا ئىستېمال بۇيۇملىرى دەيمىز، بۇ ئەرەبچىدە كىرگەن گەپ. يەنى ئىشلىتىدىغان، ئىنسانلار ئۆزىنىڭكى كۈندىلىك تۇرمۇشىدا ئىشلىتىدىغان بۇيۇملار، نەرسىلەر دېگەن گەپ. بۇنى بىلدۈرۈش ئۈچۈن بۇنى ئەرەبچە تىلدىن بىزنىڭ ئۇيغۇر تىلىغا كىرىپ ئىستېمال بۇيۇملىرى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئىستېمال نېمە؟ ئىشلىتىش. بۇ يەردە پەل دېگەن نېمە؟ ئارتۇق دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ يەردە ۋادۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا ۋە دېگەن زىبەر. ۋۇزۇ بولغان بولسا تەرەت ئېلىشتىن ئىبارەت بولغان مەسدەر بولاتتى يا ئىسىم بولاتتى. بۇ ۋادۇ دېگەن تەرەت ئالىدىغان نېمە؟ سۇ دېگەنچۇ نەرسە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىستىكى ئاساسىي مەزمۇن ئادەملەرنىڭكى تەرەت ئېشىپ قالغان تەرەت سۈيىنىڭكى، ۋادۇ، تەرەت سۈيى، يەنى تەرەت ئالغان سۇ. تەرەت ئالىدىغان سۇنىڭكى ئېشىپ قالغاننى ئىشلىتىش. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. بۇ بىرسى، ئىنسانلار تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە شۇ تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن ئېشىپ قالغان قاچىدىكى سۇ بار. بۇنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر مەنى. يەنە بىر مەنى، ئىنسانلارنىڭكى ئالغان تەرىتىدىن ئېشىپ قالغان سۇ دېگەن. يەنى ئىنسانلار تەرەت ئېلىپ، پۈتۈن ئەزالىرىنى يۇيۇپ، مۇشۇنىڭدىن ساقىپ چۈشكەن. ساقىپ چۈشكەن سۇ، بۇ ئىستېمال. بۇ شەرئىيدە بۇنى مايى مۇستەمەل دەپ ئاتىلىدۇ پىقھىي كىتابتا. مانا مۇشۇ سۇنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئىنسانلارنىڭكى شۇ قاچىدىن، مەيلى ئەر بولامدۇ، تۆۋەندە كېلىدۇ، ئايال بولامدۇ؟ مانا ئۇ بىر-بىرسىدىن تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن قاچىدا ئىشلىتىپ قالغان، ئېشىپ قالغان سۇنى مەن تەرەت ئالىمەن دېسە، ئۇنى ئىشلىتىش كېرەك. ئۇنى ئىشلىتىشكە بولىدۇ. بۇ ئىشلىتىشكىچۇ بولىدۇ، پاسكىنىچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى، ئىنسانلارنىڭكى ئىشلىتىپ قالغان، تەرەت ئالغان ئادەمنىڭكى ئەزالىرىنى يۇيۇپ، مانا ساقىپ چۈشكەن سۇلى بار. ما ئەزادىن ئايرىلىپ چىقىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، بۇ يەردە چاچراپ، بىر ئادەم چۈشىدۇ، مانا ساقىپ چۈشىدۇ، تا يۇۋاقتا شارت مۇنداق چۈشىدۇ. شۇنى مايى مۇستەمەل دەيمىز. بۇ مايى مۇستەمەل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مانا ھەدىستىكى سەۋەبىدىن ئىختىلاپ بار. بەزىلەر دەيدۇ، مايى مۇستەمەل پاكىز. پاكىز. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە ئۆزى پاكىز بولۇپ، ئىككىنچى بىر نەرسە پاكىز قىلالايدۇ. يەنى شۇ مايى مۇستەمەل بولغان تەرەت ئېشىپ، مۇشۇ ساقىپ چۈشكەن سۇنى قاچا قويۇپ، شۇ سۇنىڭكى ئۆزىدە بىر ئادەم تەرەت ئالسا، ئۇ ئادەمنىڭكى مانا نېمە بولدى ئەمدى؟ پاكىز بولدى ئۆزى. ھەم ئىككىنچى نەرسىنىڭكى ئۆزى يەنە ئىككىنچى قېتىم يەنە پاكىز قىلالايدۇكى، ئۇ سۇ بىلەن ئىككىنچى ئادەم يەنە تەرەت ئالسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئادەملەر ياق، بەزى ئالىملار ياق، ئۇنداق قىلساق بولمايدۇ. بۇ سۇنىڭكى ئۆزى پاكىز، ئەمما ئىككىنچىسىنىچۇ پاكىز قىلالمايدۇ. بۇ كۆپ سانلىق ئالىملارنىڭ كۆز قارىشى ھەم ئىمام ئەزەمدىن رىۋايەت قىلغان بىر رىۋايەت. ئەمدى ئۈچىنچى بىر كۆز قاراش بار. بۇ كۆز قاراش نېمە؟ بۇ كۆز قاراش تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەزادىن سىرقىپ چۈشكەن سۇنىڭكى ئۆزى پاسكىنا، نىجىس دەيدۇ، ئاساسەن ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشى دەپ قارايدۇ. چۈنكى نېمىشقا دېسە، تاھارەت دېگەن پاكىز قىلىش دېگەن گەپ بولىدۇ. پاكىز قىلىش دېگەن گەپ، بىر ئادەم ئۆزىنىڭ يۈزىنى يۇغاندىن كېيىن، بۇ يۇغان نەرسىنىڭكى ئېشىپ قالغان، چۈشكەن سۇنىڭ ئۆزى ما پاسكىن، ما يۈزىمىزدىكى، قولىمىزدىكى پاسكىن نەرسىنى چىقىرىۋەتتى دېگەن گەپ. يۇندا دېگەن گەپ بولىدۇ. يۇندا بولغاندىكىن بۇ پاسكىنا دېگەن گەپ بولىدۇ. بۇ مېنىڭ يۈزىمىز ئۇنداق بىر پاسكىنا يوق، پاكىز بولسا، يەنى مەنىۋى تەرەپتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، مەن تەرەت ئالسا، مېنىڭ يۈزىدىن، قولىدىن، ھەتتاكى چېچىنىڭ ئارىلىقى، تىرمىق تارتىپ، ھەممىسى گۇناھ چىقىدىغان گۇناھ، پاسكىنا نەرسە، ئاش كۆزى قاراپ قالغان مەنىۋى نەرسە، پاسكىنا نەرسە بولىدۇ. تىلىدا قاراپ گەپ قىلىپ، قولىدا تۇتۇپ، مۇشۇنداق قىلغان پاسكىنا نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ گۇناھ، گۇناھ دېگەن پاسكىنا دېگەن گەپ. ئۇ نەرسىنىڭ ئۆزىنى، تاھارەتنىڭ ئۆزى، ئاش سۇنىڭ ئۆزى چىقىرىۋاتىدۇ دېگەندىن كېيىن، بۇ ئەزادىن چۈشكەن سۇنىڭ ئۆزى پاسكىنا بولىدۇ، نىجىس. مانا ئۇ سۇنىڭ ئۆزى بىر يەرگە چاچراپ تېگىپ قالسا، ئۇ يەرنى يۇمىساق بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئىمام ئەزەمنىڭكى مۇشۇ گېپىگە سەل نېمە، ئۇ ئەقىلگە مۇۋاپىقراق ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ توغرىدىن بارمۇ؟ ئۇ بار. ھەر بىر ئالىمنىڭكى ئۆزىگە تۇشلۇق دەلىلىچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مايى مۇستەمەلنىڭ ئۆزى نىجىس دەپ قارايدۇ. ئەمما ئىمام ئەبى يۈسۈپ ۋە ئىمام مۇھەممەد، يەنى ئۇ سۇنىڭ ئۆزى پاكىز، ئىككىنچى نەرسىنى پاكىز قىلالمايدۇ دېگەن كۆز قاراشتا بۇنىڭغا پەتىۋا بېرىلىدۇ دەپ مۇنداق بۇ قاراپچۇ قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامال بار. مۇشۇ تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە تەرەت ئالغان سۇنىڭكى ئۆزى، مۇشۇ چېچىراپ، يەنى ساقىپ بىر يەرگە چۈشكەن بولسا، بۇ سۇ چۈشۈپ بولغۇچە يا بىزگە، يا بىر يەرگە تېگىپ كېتىپ يانىقان بولسا، ئۇنى يۇيۇۋېتىش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە نىجىس ئەمەس دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇنى ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇۋاتسا ياكى ئۇنى ئىشلەتمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بولىدۇ دېگەنلىك ئەمەس. يەنى بۇ يەردە نىجىس ئەمەس دېگەنلىكىڭىزدىن سىز سۇ بار يەرنىڭ ئۆزىدە ئاپىرىپ بۇنى ئىشلىتىڭ دېگەنلىك ئەمەس. يەنى بۇ يەردە سۇ بار يەرنىڭ ئۆزىدە باشقا سۇ بار يەرنى بۇنى بولسا ئىشلەتمەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە. بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەت ئالىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولمىسا ھېلىقى تەيەممۇمغا ئۆتىدىغان ئىش بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ مەسىلەن، بىر ئادەم سۇ ئاز. سۇ ئاز بولغان بىر ئادەم يېتىدۇ، بۇنى ئاپىرىپ بىر ئادەم يۇيۇپ قاچىلىما ياغ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى ئادەم بولسا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى ئادەم سۇ يوق، تەيەممۇم قىلدى دېگىلى بولامدا؟ قانداق بولىدۇ دېگەندە، مۇشۇ يەردىن چىقىدۇ بۇ گەپنىڭكى ئۆزى ئاندىن كېيىن. بولمىسا سۇ، ھازىرقى سۇنىڭكى كەڭرىلىكىدە ئىسراپ، ھازىرقى سۇنىڭ كەڭرىلىكىدە ئۇ بۇ گەپ قىلسا ھەيران قالىدۇ بۇ، بۇنداقمۇ ئىش بولامدۇ دەپ. ئۇ سۇ دېگەن جاننىڭكى ئاساس ماھىيىتى بولغاندىكىن، ئۇ سۇ دېمەك ھايات دېمەك. بۇ ھېلىقى ئەرەب يېرىم ئارىلى، مەسىلەن، سۇ قىسيانىڭ ئۆزىدە ھازىر دۇنيادا يەنە بىر ئۇرۇشنىڭ نېمىسى قانداقكى پۇل، ئىقتىساد ۋە خەزىنە توغرۇلۇق ئاشۇنداق بولۇۋاتقان بولسا، يەنە بىر سۇنى تالىشىپ ئۇرۇشۇۋاتىدۇ ئەمدى. چۈنكى سۇ بولمىسا، ھەممە نەرسە، ھېچقانداق نەرسە چىقمايدىكەن، يەيدىغان، ئىچىدىغان، ئۇ ھاياتلىقمۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئادەم، مانا، بۇيرۇدى جەرىر ئىبن ئابدۇللا، ئۆزىنىڭكى ئەھلىنى شۇكى تەرەت ئالغايلار ئۇلار، ئۆزىنىڭكى مىسۋىكىنىڭكى پەزلى بىلەن. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ چوڭ ئالىملار ئۆزى مۇشۇ گەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە گەپ ناھايىتى قىسقا قىلىدۇ بۇلار. قىسقا قىلىپ، شۇڭا بۇ گەپنىڭ زاھىرىگە قارىساق، بۇ نېمە دېگەن گەپ ھازىر چۈشەنگىلى بولمايدۇ دە. شۇكى تەرەت ئالغاي، ئۇ ئەھلى ئۆزىنىڭكى مىسۋىكىنىڭكى ئوشۇقى بىلەن. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى مىسۋىكىنىڭ ئوشۇق دېگەن گەپ، ھازىر مىسۋاكتىن ئوشۇق دېگەن گەپ، مىسۋاك ئۈچ دانە مىسۋاك ئىكەن. شۇنىڭدا بىرسى ئېشىپ كەپتۇ، يا ئىككىسى قالغىنىنى مەن ئىشلەتمىگەن، يەنە بىرى ئىشلەتسەڭ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ زاھىر شۇ. لېكىن بۇ مەنى ما بابقا ئاساسەن توغرىچە بولمايدۇ. بۇ يەردە ئەمدى تارەت ئالغان، ئېشىپ قالغان سۇنى دېمەكچى. يەنى نېمە دېگەن گەپ؟ جەرىر ئىبن ئابدۇللا ئۆزىنىڭكى ئەھلىنى تەرەت ئېلىشقا بۇيرۇدى. ئۆزىنىڭكى مىسۋىكىنى ئىشلىتىپ، ئۆزىنىڭكى مىسۋىكىنى ئىشلىتىپ، شۇنىڭدىن ئېشىپ قالغان سۇنى. يەنى ئۇ قانداق قىلىپ مىسۋاكنى ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە، مىسۋاكنى ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە ئاپىرىپلا ئۇ قۇرۇق ياغاچ ئەمدى ئۇنى بىر قەدەر يۇمشىتىش كېرەك. يۇمشىتىپ ئاندىن ئاغزىغا سالىدۇ. ئاپىرىپ توداق سالسا ئۇ قانىتىۋاتىدۇ چىشىنى، ئاغزىنى. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىدۇ؟ ئۇ سۇنىڭ ئۆزىگە مىسۋاكنى قويۇپ، ئۇ يەرگە يۇمشىتىپ، يۇمشاتقاندىن كېيىن ئاندىن كېيىن ئاغزىغا سالىدۇ. شۇنىڭدىن ئېشىپ قالغان سۇنى دېمەكچى. شۇنى ئىشلىتىۋەتسە، مەن مىسۋاكنى قويۇپ، ئايا يۇمشىتىپ قالغانتىم. بۇنىڭدا سۇ مېنى ھازىر ئېشىپ قالدى، ما سۇنىڭكى ئۆزى. ئانا مۇنىڭ ئۈچۈن تەرتىپ ئىشلەتسەڭ بولىدۇ دېگەنتى دېگەن بىر مەنىدىچۇ بولىدۇ. يەنە بىرسىگە، بۇ مىسۋاكتىن ئېشىپ قالغان سۇ دېگەن گەپ. يەنى بىر ئادەم تەرەت ئالغان ۋاقتىدا مىسۋاكنى يول قىلىدۇ، يول قىلغاندىن كېيىن يول قىلىپ بۇنىڭدىن سىقىپ چىقارغان سۇنى دېگەن بۇنداق مەنىدىچۇ بولىدۇ دەپ بۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىدىغان ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىدىغان شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىدىغان ھەكەم. دېدى ھەكەم، ئاڭلىدىم مەن ئەبۇ جۇھەيپىدىن، دەيدۇ. چىقتى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چۈش ۋاقتىچۇ چىقتى. يەنى ئۆيدىن بىزنىڭ قېشىمىز تاز جىڭ چۈشۈۋالغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە قىلدى ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چىقتى. چىققاندىكى كەلتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تارەت سۈيىنى كەلتۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. تەرەت ئالغاندىن كېيىن باشلىدى ئادەملەر، مانا ئالىدىلەر ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تارىتنىڭكى ئېشىپ قالغان سۈيىنىچۇ نېمە قىلىدۇ بۇ يەردە ئالىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالغاندىن كېيىن، ئۇ چاغدا ئېشىپ بولغاندىن كېيىن ئېشىپ قالغان بىر سۇ بار. ئۇنى ھەممىسى نېمە قىلىدۇ؟ بىر-بىرسىگە ئالىمىز دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن سىلايدىلەر ئۇلار. مانا شۇ سۇ بىلەن ئۆزىنىڭكى يۈز كۆزلىرى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ تەبەررۇكەن بۇنىچۇ سىلايدۇ. سىلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىش قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان؟ بۇ ئىشنىڭكى ئۆزى شۇ ھۇدەيبىيە، شۇ ئۇرۇشقا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بوپتىكەن. شۇ ۋاقىتتا داۋاملىق بولىدۇ دېگەن گەپ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چۈنكى مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزى ئادەملەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ساھابىنىڭ ئۆزى شۇنداق ئىخلاس قىلىپ، ھەتتاكى ئاش گەپ قىلسا جىممىدە تۇرۇپ، تەرەت ئالسا، ئاش يۈگۈرۈپ بېرىپ، تەرەتنىڭ ئېشىپ قالغان سۈيىنى مۇشتاق قىلغاندىن كېيىن، بۇلار ھەيران قالىدۇ. ما بۇ نېمانداق ھۆرمەت دەپ بەك نېمە قىلىپ كەلدى دەپ، بۇنىڭ قورقۇش كىرىپ، ئاندىن كېيىن قەلبىگە موپ شۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن ئىككىنچى بۇ ئادەم تاقابىل تۇرغان بولدەك دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ گەپنى مەككە مۇشرىكقا ئاپىرىپ يەتكۈزگەندىن كېيىن، ۋاي بۇنىڭغا ھەرگىز تاقابىل، بۇ ئادەم بۇنداق قىلغان يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمىدىن شۇنى قىلىدىغان ئادەم ئىكەن بۇلار؟ دەپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى قەلبىگە قورقۇنچ كىرىپ، ئاندىن ئىككىنچى قېتىم ھۇجۇم قىلىدىغان ياكى ئۇنداق قىلىدىغان بىر ئىشنى قىلالمايدۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان بىر ئىش. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇدى پەيغەمبەر پېشىنى ئىككى رەكەت، ئەسىرنى ئىككى رەكەت ۋە بەينە يەدەيھى ئەنزەتەن. ۋە ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا بىر نەيزە بارتى. يەنى سۇترە. يالغۇز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدىلا بارتى، قالغان جامائەت ئوتتۇرىسى يوقتى. دەپ، مېنى مۇشتاق نېمە قىلغان، مېنى دېگەنتى ئەبۇ جۇھبە دەيدۇ يەنى. يەنى دېمەك، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرەت ئېلىپ بولغاندىن كېيىنكى ئېشىپ قالغان سۈيىنى ئالىنىپ قىپتۇ. ئاشۇ ئېلىپ، ئەگەر ئۇ سۇنىڭ ئۆزى پاسكىنا يا نېمە بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ ئۇنى قىلماڭلار، ئالماڭلار دەيتتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تەرەت ئېلىپ بولغاندىن كېيىنكى قاچىدا ئېشىپ قالغان سۇنى ئىشلەتسە نېمە ئىكەن؟ ئۇ پاكىزكەن دېمەكچى ئەمدى. 188-ھەدىس. ۋە دېدى ئەبۇ مۇسا، قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچىنىكى، ئۇ قاچىدا سۇ بار. سۇ بار بىر قاچىنى قىچىرىپ، يۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى، يۈزىنى شۇ قاچىدا ۋە چاچتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قاچىغا سۇنىچۇ چاچتى. ئاندىن كېيىن دېدى بۇ ئىككىيلەنگە، ئەبۇ مۇسا ۋە بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇماغا، ئىچىڭلار بۇ سۇدىن دېدى. ۋە قۇجدى، ۋە قۇجۇڭلار سىلەر سىلىنىڭ ئىككىڭلارنىڭ يۈزىگە ۋە سىلىنىڭكى نېمەڭلارغا، مانا ئاشۇ بوينۇڭلارغا سۇنىچۇ ئاشتاقچۇ نېمە قىلىڭلار، قۇجۇڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشتاق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قاچىنى كەلتۈرۈپ، ئۆزى ئىككى قولى ئۆزىنىڭ يۈزىنى يۇيۇپتۇ، يەنى تەرەت ئېپتۇ. بۇنىڭدىن ئېشىپ قالغان سۇنى ئاندىن كېيىن تەبەررۇكەن قانداق قىپتۇ؟ يەنى ئارقىدىن سۇنى ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ سۇنى ئۆزىگە دەپ چېچىپتۇ. چېچىپ چاچقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ مۇسا بىلەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئەشرىبا دېگەن بۇ كىمگە مۇخاتەپ دېسە، ئەبۇ مۇسا مۇخاتەپ، لېكىن بىر. لېكىن باشقا رىۋايەتتە بىلالمۇ باركەن. ئىككىسى ئاغرىپ قالدى، ئۇنى دېگەندەك مەزمۇندا. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولغان شۇ بۇ سۇنىڭكى ئۆزىنى ئېلىپ، سىلەر يۈزۈڭلارگە ۋە بوينۇڭغا سۈركىپ، مۇشتاقچۇ چېچىپ، مۇشتاق يۇيۇپ، مۇشتاق قىلىڭلار، ساقىيسىلەر دەپ مۇشتاق دېگەن. يەنى دېمەك، بۇ بىر ئادەم ئالغان تەرەتتىن، تەرەتنىڭكى سۈيىنىڭكى ئۆزىنى ئېشىپ قالغان بولسا، بۇنى ئىشلىتىش نېمىكەن ئۇ؟ دۇرۇس ھەم پاكىزكەن دەيدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن كەلتۈرمەكچى. يەنە دېدى، 189-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىمام بۇخارىي دېدىكى، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ياقۇب ئىبن ئىبراھىم ئىبن سەئد، دېدى بۇ ياقۇب. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبى، مېنىڭ ئاتام، بۇ كىشى سالىھ، سالىھ بولسا ئىبن شىھاب. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا مەھمۇد ئىبن رەبىئ دېگەن ساھابە. دېدى مەھمۇد، ۋاھالۇكى، ۋەھۇۋەللەزى مەججە، ۋە ئۇ مەھمۇد دېگەن قانداق ئادەم دېسە، مەھمۇد دېگەن شۇنداق بىر ساھابە بولغان ئادەمكى، سۈھ دەپ چاچقان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ مەھمۇدنىڭكى يۈزىگە سۇنى چېچىپتىكەن. ۋاھالۇكى، ئۇ مەھمۇد مانا نېمە ئىكەن، غۇلامكەن. يەنى 2 ياش، 3 ياش ئەتراپىدا ئىكەن. مانا ئۇ نەدىن چاچقان دېسە، ئۇلارنىڭكى قۇدۇقىدىن بولغان سۇدىن. يەنى ئۇلارنىڭ قۇدۇقىدىن ئالغان سۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئاغزىغا ئېلىپ، يا رەسۇلاللا، بۇ مەھمۇد ھازىر ئاغرىپ قالدى، مۇشۇنداق تۇرالمايۋاتىدۇ دەپ ئاپىسىمۇ بىر ئەكېلىدىكەن. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەردە سۇنى ئاغزىغا ئېلىپلا شۇنى چاچىدىكەن. بۇ بىر قىز بالا، بۇ ھېلىقى كىچىك بالا ئۈچۈن ناھايىتى قىزىق ئەھۋال بولغاندىكىن، 2 ياشلىق، 3 ياشلىق ۋاقىتتا ئۇنتۇلۇپ قالمايدۇ-دە ئەمدى. باشقا ئادەممۇ، باشقا كىشىلەرمۇ شۇنداق ئۇنتۇلۇپ قالمايدۇ زادى. بۇنى دەيدۇ ئەمدى. شۇ بۇنى نېمە قىلغانتى، ئۇنى چاچقانتى دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئۇرۋە مىسۋىرىدىن، مىسۋىرەت مەھرىبىدىن رىۋايەت قىلىپ، بۇ ئىككىسى بۇنىڭكى غەيرىدىن تەستىق قىلىدۇ. ھەر بىرى بۇ ئىككىسىنى ئۆزىنىڭ سابىقىگە نېمە قىلىدۇ؟ تەستىق قىلىدۇ. ۋاي راست، شۇنداق بولغانتى، ۋاي چاچقانتى، ۋاي مۇشۇنداق بولغانتى دەپ. ۋە قاچانكى تەرەت ئالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە قىلدى، يەنى ئادەت شۇتى. قاچانكى تەرەت ئالسا ئادەملەر مانا يېقىن بولىدۇ، ئۇلار ئۇرۇشۇپ قالىدۇ، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تاھارىتىنىڭكى سۈيى ھەققىدە. ئاشۇ تاھارەتنىڭ ئۆزىنىڭكى سۈيى ھەققىدە بىز ئالىمىز تەبەررۇكەن دەپ ساھابىنىڭ ئۆزى تاس-تاسقىچۇ قانىتى بىر-بىرسىگە ئىشتىشىپ، ئاشۇنداق مەن ئالىمەن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر باشقا رىۋايەتتە كانۇ دەپ باركەن، قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالسا، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈيىنى ئالىمەن دەپ بىر-بىرسى ئۇرۇشتى دەپ. لېكىن ئۇرۇش ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولۇپ باقمىغان. شۇڭا ئەڭ ياخشى سەھىھ رىۋايەت نېمە؟ كادۇ. كادۇ دېگەن مەنە تاس قالدى، ئۇرۇشۇپ قالدى دەپ. يەنى ھەر بىر ئادەمنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھۆرمىتى شۇنداق كاتتا بولغاندىكىن، ئۇ تەبەررۇكەن ئوبدان نەرسىنى ئېلىشقا ھەر ئادەمنىڭ تەبىئىتى باغلىق، تەبىئىتى يارىتىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئالىمەن دەپ ئۇرۇشمايتتى، ئەمما تاس-تاس قېلىپ قالغاندەك مۇشتاقچۇ قىلاتتى. ناھايىتى ھۆرمەت يۈزىسى بۇ. يەنى ئالدىنقى ھەدىسىمىز دېگەندەك، بۇ نېمە؟ يەنى ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە ئاشۇ مەككە مۇشرىكنىڭكى ئۆمەكلىرى كەلگەن ۋاقتى شۇنداق بوپتىكەن. باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە مەندە كانە دېگەن گەپنىڭ ئۆزى، باشقا ۋاقىتتا شۇنداق قىلدى دېگەن گەپ. بۇ يەردە بىر قېتىم ئەمەس، بۇ نەچچە قاتا بۇ مەزمۇندا توختالدۇق. 190-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇراھمان بىن يۇنۇس. دېدى ئابدۇراھمان. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھاتىم بىن ئىسمائىل. بۇ كىشى بولسا جادتىن. دېدى جاد. ئاڭلىدىم مەن سائىب بىن يەزىدتىن. دەيدۇ سائىب. ئاپاردى مېنى، مېنىڭكى ئاچا، يەنى ئاپامنىڭكى ئاچىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغىچە ئاپاردى. ئاپىرىپ دېدىكى، يا رەسۇلاللا، ئىننەبنە ئۇختى ۋەقىئۇن دەپتۇ. جەزمەن مېنىڭكى قىز قېرىندىشىمنىڭكى ئوغلى ۋەقىدۇر، كېسەلدۇر دەپتۇ. يەنى ۋەقە دېگەن گەپ كېسەل دېگەن گەپ، يا بەزى رىۋايەتتە ۋەقەئە دېگەن مەنىدە بولىدىكەن. يەنى مېنىڭكى قېرىندىشىمنىڭكى ئوغلى ۋەقە بولدى دېگەن كېسەل بولۇپ قالدى دېگەن گەپ ئەمدى. شۇڭا ئاشۇنداق دېگەندىكى، شۇڭا سىلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ بېشىمنى ۋە دۇئا قىلدى، ماڭا بەرىكەت بىلەن دۇئا قىلدى. يەنى ئاللا تائالا بۇنىڭغا بەرىكەت بەرسە، تېنىغا، ئۇنىڭ ئۆمرىگە دەپ بەرىكەت بەرسە دەپ دۇئا قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەتنى ئالدى دەيدۇ. تەرەت ئالدى دېگەن زات، يەنى ھەممىنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن ئىچتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېلىپ بولغان تارىتنىڭكى سۈيىدىن ئىچتىم دەيدۇ. ئەمدى بۇ يەردە ما رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تارىتنىڭكى سۈيىدىن ئىچتىم دېگەن گەپ، بۇ بىر ئىككى نېمىسى بار، ئېھتىمال. يەنى ئېشىپ قالغان، ئېلىپ بولغان تارەتنى ئېشىپ قالغان سۈيىدىن ئىچتىم دېگەن گەپ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرەت ئالغان سۈيىدىن دېگەن، يۇغان ئەزانىڭكى ئۆزى ساق، بۇ يەردە نېمە قىلغان، بۇ يەردە قاچا قويغانتىم، بۇنى ئىچتىم دېگەن مەنىگە شۇ، بۇ يەرگىمۇ شۇ بىلدۈرىدۇ. ئاندىن كېيىن، تۇردۇم مەن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىنىڭ ئارقىسىدا. ئاشۇ تەرەت ئىچىپ، پەيغەمبەر كىچىك بولغاندىكىن بۇ بالا، ئاشۇ پەيغەمبەر ئارقىسىدا كىچىك بالا ئۆزى بىر تۇتۇپ يۈرىدۇ يا، پەيغەمبەر دۈمبىسىنىڭ ئارقىسىچۇ تۇردۇم. قارىدىم مەن، شۇ بولۇپ پەيغەمبەرلىكتىكى بىر ئۈزۈككە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى مۇشۇ دولىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەيغەمبەرلىكى ئۈزۈكى دېگەن بىر ئۈزۈك باركەن، شۇنىڭغا قارىدىم دەيدۇ. ئۇ ئۈزۈك نېمىگە ئوخشايدۇ، ئۇ پەيغەمبەر ئۈزۈكى دېسە، مانا ھەجەلەنىڭكى تۈگمىسىگە ئوخشايدۇ. يەنى ھەجەلە دېگەن نېمە ئۇ؟ يەنى ھەجەلە ھېلىقى، مۇشۇنداق ھەر خىل ئېسىقلىق، مۇشۇنداق تۈگمىدەك پوپلاپ، پوپلاپ، مۇنداق ھېلىقى ھەر خىل نەرسە كۆرۈپ، ۋالدۇر-جالدۇر قىلىدىغان، مۇنداق يىپنى چىگىپ، ئۇچىنى قىلىدىغان، يەنى ئۇنى نېمە دەيمىز ئۇيغۇرچىدا؟ شۇنداق ياسالغان بىر ئۆيلى باركەن. شۇ ئۆينىڭكى ئۆزىگە ھېلىقى تۈگمىنى مۇنداق قادايدىغۇ، ئەمدى ھەر ئايرىم تۈگمىنى قادايدۇ، زەر دېگەن، بۇ يەردىكى، زەر دېگەن شۇ نېمە؟ تۈگمە دېگەن گەپ. شۇ تۈگمىگە ئوخشايدىكەن دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئەينەن تۈگمىگە ئوخشاش دەپ بار، ھېلىقى، تۇخۇم، كىچىك تۇخۇمغا ئوخشاش، ئوخشاش دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىسىدا پەيغەمبەرنى بىلدۈرىدىغان نۇبۇۋۋەتنىڭكى خاتەم دەپ بىر نەرسە بار. بۇ بەدىنىدە بار زادى ئۇ. مەن مۇشۇنى كۆردۈم دەپتۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن يۇقىرىقى، شۇ بىر ئادەمنىڭ تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئېشىپ قالغان، ئاشۇ سۇنىڭكى ئۆزىنى ئىچسە نېمىكەن، ئىشلەتسە بولىدىكەن، پاكىزكەن دېمەكچى. بابۇ مەن مەزمەزە ۋەستەنشەقە مىن غەرپەتىن ۋاھىدەتىن. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مەن ئاغزىنى چاقىدى ۋە بۇرنىنىچۇ سۇ تارتتى. نېمە بىلەن؟ بىر ئوچۇم سۇ بىلەن. مەن بىر ئوچۇم سۇ. يەنى ئاغزى بىلەن بۇرنىنى يۇغان ۋاقتى ئۆزىدە بىر ئوچۇم سۇ بىلەن يۇيىمىزمۇ؟ ياكى ئاغزىغا ئايرىم، ياكى بۇرنىغا ئايرىم سۇ ئېلىپ يۇيىمىزمۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. شۇڭا ئىختىلاپ بولغانلىقى ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي مەن مەزمەزە ۋەستەنشەقە مىن غەرپەتىن ۋاھىدەتىن دەپ، مەن ما گەپنى دېيىشنىڭ سۆزى شۇ. بەزى ئالىملار، ئاي، بىر ئالغان سۇ بىلەن ئاغزىمىزنى بىر ئاچىقىپ، بۇرنىمىزنى بىر قىرىپ، ئۇنىڭدىن كېيىن بىر ئاغزىمىزنى تاقچۇ، ئۈچ قاتا ئالساق بولىدۇ دەيدۇ ئىككىسىگە. بەزى ئالىملار نېمە دەيدۇ ئۇنى؟ ئايرىم-ئايرىمچە ئېلىش كېرەك. يەنى يۇقىرىدا ھەدىس دېگەندەك. شۇڭا بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئاغزىمىزنى يۇيىمىز ئۈچ قاتا، ئۇنىڭدىن كېيىنچۇ بۇرنىمىزنى يۇيىمىز ئايرىم سۇ ئېلىپ، ھەر بىر قېتىمغا ئايرىم-ئايرىم سۇ ئېلىپ. مانا بۇنداقچۇ يۇيۇش نېمە؟ ئۇ سۈننەت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە خالىد ئىبن ئابدۇللا، دېدى خالىد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەمر ئىبن يەھيا. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئابدۇللا ئىبن زەيدتىن. شۇنداق دەپكى جەزمەن، مانا ئابدۇللا قۇچتى قاچىدىن ئۆزىنىڭ ئىككى قولىغا سۇنى نېمە قىلدى؟ قۇچتى. قۇچقاندىن كېيىن مانا شۇ ئىككى قولىنى يۇدى. ئىككى قولىنى يۇيۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يۇدى دەيدۇ. ئاندىن كېيىن نېمىنى يۇدى؟ ئۆزىنىڭ يۈزىنى يۇدى. بۇ يەردە يۈز دېگەن گەپ يوق، مەپئۇل مەھزۇپ ئەنە. ياكى مەزمەز قىلدى دەيدۇ، ئاغزىنى يۇدى ۋە بۇرنىنى يۇدى بىر ئالقان سۇ بىلەن، بىر ئوچۇم سۇ بىلەن مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. يەنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بەزى ئالىملار ئىككىسىنىڭكى سۈيىنى ئايرىم-ئايرىم ئالماي، بىر ئوچۇم سۇ بىلەن ئاغزى ۋە بۇرنىنى يۇساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بولىدۇ دەيدۇ. شۇنداق قىلدى بۇنى ئۈچ قاتا. يەنى ئاغزىغا، بۇرنىغا سۇ ئالغان ئىشنى ئۈچ قاتا ئېپتۇ. مانىڭ ئېلىپ، يېنى بىرنى قىلىپ، مۇشتاق قىلىپ، يېنى بىر قىلىپ، مۇشتاق قىلىپ. ئەمما بىزچۇ ئايرىم-ئايرىم. باشتا ئاغزىمىزنى ئۈچ قاتا نېمە قىلىپ بولىمىز؟ يۇيۇپ بولىمىز. يۇيۇپ بولغاندىن كېيىن ھەر بىز ئايرىم-ئايرىم سۇ ئالىمىز. ئۇنىڭدىكى بۇرنىمىزغىمۇ يەنە ئايرىم-ئايرىم نېمە قىلىمىز؟ ئۈچ قاتا سۇ ئالىمىز. شۇ بىلەن يۇدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى قولىنى جەينەككىچىلىك ئىككى قاتا، ئىككى قاتا. ۋە مەسىھ قىلدى بۇ ئادەم ئۆزىنىڭ بېشىغا. ئاندا بىر جايغا ئالدىنى قىلدى ۋە كەينىنى قىلدى. يەنى ئالدى تەرەپ ۋە كەينى تەرەپ نېمە قىلدى؟ باشقا مەسىھچۇ قىلدى. يەنى ھەممىسىگە. ۋە يۇدى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى پۇتىنى جەينەككىچىلىك، نېمە، ئوشۇققىچىلىك يۇدى. ئاندىن كېيىن دېدى ئابدۇللا، مۇشۇغا ئوخشاشتۇر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى؟ تاھارىتى دەيدۇ. ئاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئادەملەر بۇرنى بىلەن ئاغزىنى يۇيىدىغان سۇنى بىر ئوچۇم سۇ بىلەن ئۈچ قاتا يۇساقچۇ بولىدۇ. ئايرىم-ئايرىم ئالمايمىز دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇنىڭدا دەيدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ مەسھىر رەسى مەررەتەن. 42-باب. باشنى مەسىھ قىلىشنىڭ بابىدا بىر قاتا. ئەمدى بۇ بىر قاتا دېگەن كەسكىن قىلدى ئىمام بۇخارىي. يەنى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىمۇ مەسىھنى بىر قاتا قىلىمىز دەيدىكەن. ئىمام شاپىئىدەك ئۈچ قاتا قىلمايمىز دەيدىكەن. 192-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان بىن ھەرب. دېدى ئۇ سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ۋەھب، ۋەھەيب. دېدى ۋەھەيب، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەمر ئىبن يەھيا. مانا بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسى، دېدى ئاتىسى. ھازىر بولدۇم مەن ئەمر ئىبن ئەبى ھەسەندىن قېشىغا ھازىر بولدۇمكى، بۇ ئادەم ئابدۇللا ئىبن زەيدتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەھارەت ئالغانلىقىدىن نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ۋاي، ماڭا پەيغەمبەر قانداق تەھارەت بىر كۆرسىتىپ بەرگەن بولسىكىن دېگەن گەپنى شۇ سورايدۇ. شۇنى ھاماقۇل دەپ قىشىدى. بۇ ئابدۇللا بىر قاچىدىن بولغان بىر سۇدىن بولغان نەۋ تەۋر دەپ ئاتالغان بىر قاچىنى قىشىدى. شۇنىڭ بىلەن بۇلار ئۈچۈن نېمە قىلىپ بەردى؟ تەھارەت ئېلىپ بەردى. تەھارەت ئېلىپ بېرىپ قانداق قىلدى؟ شۇنىڭ بىلەن تۆكتى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى قولىغا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىغا سۇ تۆكتى. ئۇندىكى ئىككى قولىنىڭكى تۆكتى، تۆكۈپ، بۇ ئىككى قولىنىڭكى ئۆزىنى ئۈچ قاتار يۇدى. ئاندىكى كىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى قاچىغا، قاچىغا كىرگۈزۈپ، ئاغزىنى چاقىدى ۋە بۇرنىنى چاقىدى، بۇرنىغا سۇ ئالدى، ئۇندىكى چېچىراتتى ئۈچ قاتار، ئۈچ ئوچۇم سۇ بىلەن. بىر سۇدىن. سۇدىن ئۈچ ئوچۇم شۇ ئېپتۇ يەنى. بۇنىڭدىمۇ بىر ئالغان سۇ بىلەن يۇيۇپتۇ. ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىنى قاچىغا. شۇنىڭ بىلەن يۇدى پەيغەمبەر ئۆزىنىڭ يۈزىنى ئۈچ. ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىنى قاچىغا. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئىككى قولىنى ئىككى جەينەككىچىلىك ئىككى قاتار، ئىككى قاتار يۇيۇپتۇ ئەمدى. مانا بۇ رىۋايەت يەنى مۇشۇنداق. ئازراق ئوخشىمايدۇ ئەمدى. ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىنى قاچىغا، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئۆزىنىڭ بېشىنى مەسىھ قىلدى. مەسىھ قىلىپ، شۇ ئالدىنى قىلدى. بۇ ئابدۇللا پەيغەمبەر ياكى ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ۋە كەينى قىلدى، شۇ ئىككى قولىنىڭكى ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ئالدى ۋە كەينى ھەممىنى مەسىھ قىلدى. ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىنى قاچىغا. شۇنىڭ بىلەن قاچىغا كىرگۈزۈپ، ئۇنى سۇ ئېلىپ، شۇنىڭ بىلەن يۇدى پەيغەمبەر ئۆزىنىڭ ئىككى پۇتىنى يۇدى. دەيدۇ. يەنى دېمەك، باشقا بۇ يەردە ئىككى ياكى نېمە يوق. ئۇنداق بولغاندىكىن باشقا قانداق قىلىدىكەنمىز؟ بىر قاتارچۇ مەسىھ قىلساقچۇ بولىدىكەن. دەيدۇ. بۇ يەردە ئۆزىنىڭ بېشىغا ئالدى ۋە ئارقىغىچىلىك ھەممىسى مەسىھ قىلدى دېگەن گەپ. يەنى بىر قاتار قىلدى دېگەن، مەررە دېگەن گەپ يوق. ۋە ھەدىس بايان قىلدى مۇسا، دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى ۋۇھەيب، دېدى مۇسەيب، مەسەھە رەسە مەررەتەن دەپ باركەن. ئەمدى بۇ يەردە ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسا دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇسا دېگەندىن كېيىن بۇ يەرنىڭكى ئۆزى بۇ يەردە ئاشۇ ھېلىقى ھەددەسە ۋاھىبكە ئەتىپى. ياكى بولماي سۇلايمانغا ئەتىپى. ئۇنداق بولغاندىكىن سۇلايمان ئۇ چاغدا ۋاھىبتىن رىۋايەت قىلىدۇ. يەنى مۇشۇ رىۋايەتتە، ئەمما ئىمام بۇخارىينىڭكى شەيخى بولغان ئۇستازى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئىككى. بىرسى سۇلايمان ھەرب، يەنە بىرسى نېمە؟ مۇسا. مۇسا دەيدۇ ئەمدى. بۇ ئادەمنىڭ قىلغان رىۋايىتىدە دېدى ئۇ ۋاھىب، بىزگە بايان قىلىپ بەردى دەيدۇ. ۋاھىب، يەنى ۋاھىب بولسا ئۇ سۇلايمان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىغا بىر قاتار مەسە قىلدى دەپتۇ ما رىۋايەتتە. ئوپئوچۇق. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بېشىغا قانداق قىلىدىكەنمىز؟ بىر قاتار، مانا مەسىچۇ قىلىدىكەنمىز دەيدۇ ئەمدى. باب وضوء الرجل مع امرأته وفضل وضوء المرأة وتولد عمر بن الحميم من بيت نصرانية. 43-باب. ئەرنىڭكى ئۆزىنىڭكى ئايالى بىلەن تەرەت ئېلىشنىڭكى بابىدۇر. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە نەچچە قاتار دېدۇق، يەنى تەرەت ئالىدىغان قاچىنىڭكى ئۆزى كېيىنكى دەۋردىكىدەك، ئايرىم ئىۋرىق، ئايرىم قاچا قىلىدىغان بىر ئىشچۇ يوق. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ يوق، بىر قاچا ئۇنى سۇنى، يىراق يەردە ئەكىپ قويغان گەپ، شۇ قىلىپ قويىدىغان گەپ، داستا ئاغزىنى ئېتىپ، يويۇن قىلىپ. ئۇندىن كېيىن قانداق قىلىدۇ؟ تەرەت ئالغان ۋاقتىدا ئەر-ئايال شۇ يەردە قىلىپ، تەرەت ئېلىپچۇ، ئاندىن كېيىن قىلىدىغان گەپ ئەتراپتا ئولتۇرۇپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر-ئايال ئىككىسى شۇ قاچىغا، بىللە ئولتۇرۇپ، يان-ياندا ئولتۇرۇپ، مۇشۇنداق بىر-بىرسىگە تەرەت ئالسا بولامدۇ بىللە؟ دەيدۇ. بۇ بولىدۇ. ۋە شۇنىڭدەك، مانا، ئەر كىشىنىڭكى تەرەت ئېلىشنىڭكى بابىدۇر. ئايالنىڭ كىشىنىڭكى ئېشىپ قالغان، تەرەت سۈيىنىڭكى ئېشىپ قالغىنى بىلەن. يەنى، باشتا ئايال ئېپتىكەن، ئۇنىڭدىن كېيىن ئەر كېپتۇ دەيدۇ، مەسىلەن، ئۆيگە. ئۇ چاغدا ئايالدىن تەرەت ئېپ ئېشىپ قالغان بىر سۇ باركەن. ئۇ چاغدا، ۋاي، ئاياللارنى ئېشىپ قالغان ئىشلەتسەك بولمايدۇ دېگەن گەپ يوق. مانا بۇ گەپنىڭ ئۆزى نەدىن كىرىپ قالدى بىزنىڭكى جەمئىيىتىمىزگە؟ ئاياللار ئىشلىتىپ قالغان سۇنى ئىشلىتىپ بولمايمىش. بۇ ھەدىستە تۇرسا بۇ يەردە. بۇ تېخى سەھىھ بۇخارىيدە بار-دە ئەمدى. يەنى دېمەك، ئاياللارغا بولغان مۇشۇنداق ھاقارەت، كەمسىتىشنىڭ ئۆزى غەيرىي دىندىكىلەردىن، كاپىرلاردىن مۇشۇنداق دەرىجىگە كىرگەن گەپ. بۇ گەپنى دەۋاتقىلى، مانا، بىزنىڭ ئىسلام دىنىمىز 1400 يىل بولدى دەۋاتقىلى. ئەمدى بۇ يەردە ئايال كىشىنى ئېشىپ قالغان سۇنى ئىشلەتسەك بولمايدىغان گەپ نەدىن كىرىپ قالىدۇ؟ مۇشۇ دىنغا ئۆچ بولغان، مۇشۇ دىننى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئىتتىپاقسىزلاشتۇرىدىغان مۇشۇنداق دۈشمەنلەر تەرىپىدىن كىرىدىغان گەپ. ۋە تەرەت ئالدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەمىم بىلەن، يەنى قىزىق سۇ بىلەن نېمە قىلدى؟ تەرەت ئالدى. ناسرانىي بولغان بىر ئايالنىڭكى ئۆيىدىن. دەيدۇ. ئەمما بەزى رىۋايەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تەرەت ئالدى دەيدۇ. قىزىق سۇ بىلەن ۋە ناسرانىي بولغان بىر ئايالنىڭ ئۆيىدىمۇ ئالغانتى دېگەن رىۋايەت بار. يەنى ئىككى خىل نۇسخا بار. ئەمدى بۇ يەردە قىزىق سۇ بىلەن بىر ناسارا بولغان بىر ئايالنىڭكى ئۆيىدىن بىر سۇ ئەچىقىپ بەرسە، يا شۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تەرەت ئېپتۇ. بۇ ناسارا تۇرسا قانداق بولىدۇ، بۇ قاچىنى ئىشلەتسەم بولمايدۇ، بۇ سۇنى ئىشلەتسەم بولمايدۇ دېمەپتىكەن. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئادەملەر قىپتىكەن. ئەمدى نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئىنسان دېگەن ئەسلى تەبىئىتى پاكىزلىقنى ياخشى كۆرىدىغان ئىش بار. ھەرگىز ئۇ پاسكىنىنى نېمە قىلمايدۇ، ياخشىچۇ كۆرمەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بولۇپمۇ بىر دىنغا ئېتىقاد قىلغان ئادەملەرنىڭكى ئۆزى ئۇنداق بىر قاراشچۇ بولمايدۇ. بۇ يەردە ھالال ھارامنىڭكى ئۆزى بۇ جانسىز بولغان نەرسىنىڭكى ئۆزىدە بۇ يەردە قارالمايدۇ. بۇنى بىز ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاش قىزىق سۇ بىلەن ناسارانىڭ ئۆيىدە سۇ ئېپتۇ. نە، تەرەت ئېپتۇ، ناسرانىي ئايالنىڭكى ئۆيىدە. يەنى دېمەك، ناسارانىي، يەنى مۇسۇلمان ئايالنىڭكى ئېشىپ قالغان سۈيىدىغۇ تەرەت ئالىمىز. ھەتتاكى مۇسۇلمان بولمىغان بىر خىرىستىيان ئايالنىڭكى، يەنى ناسارانىڭكى ئايالنىڭ ئۆيىدە دېگىنى، ئۇ ئايالنى ئىشلىتىپ ئېشىپ قالغان سۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ سۇدىن نېمە ئېپتىكەن؟ ئۆمەر رەزىياللاھۇ تەرەت ئېپتىكەن. ئۇمۇ نېمە بولىدۇ؟ ھەتتا مۇسۇلماننىڭ، مۇسۇلمان بولغان ئايالغا بولىدۇ. مۇسۇلمان بولمىغان غەيرىي مۇسلىمنىڭ ئوتتۇرىسىدىكى ئادەم بولۇپ قالسا، بۇ بولىدۇ. ئايال بولۇپ قالسا، ئېشىپ قالغان سۈيى ئەچىقىپ بەرسە بولىدۇ، تەرەت ئالساق، بۇ پاكىز دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە. مالىك، مالىك بولسا نافىدىن، نافى بولسا ئابدۇللا ئىبنى ئۆمەردىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر، دېدى. بىرتى ئاياللار، بىرتى ئەرلەر ۋە ئاياللار تەرەت ئالىتىلەر ئۇلار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ھەممىسى، جەمىئە دېگەن نېمە؟ بىرلىشىپ دېگەن گەپ. ئەر ئاياللار بىرلىشىپ بىر يەردە نېمە قىلدى؟ تەرەت ئالىتى دەيدۇ. ئەمدى بۇنى قانداق چۈشىنىمىز ھازىر؟ ئەمدى بۇنى چۈشەنگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ناھايىتى جىق، نېمە بار؟ يەنى تەۋىل قىلىدۇ. ئەمدى بۇ نېمە؟ بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى ئايەتۇل ھىجاب. چۈشۈشتىن بۇرۇن مۇشتاق قىلاتتى. يەنى، مۇنداق ئويلاپ باقايلى، مەسىلەن، تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، قۇدۇق ياكى بولمايدۇ، بىر كۆل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ما يەردە، ما تەرەپتە ئەر، ما تەرەپتە ئاياللار. ياكى بولمايدۇ، ھازىرقى تەرەت ئالىدىغان يەر بولۇپ قالسا، ما يەر ئايال، ما يەر نېمە؟ ئەرلەر. مانا، ئاشۇ ۋاقىت ئۆزىدە، مانا، ئارىلاش ئالغان بولىدۇ. ئارىلاش ئالغاندىن كېيىن، ئۇ چاغدا ھەممىسى جەمئىيە دېگەن، جەمئىي بولۇپ دېگەن گەپ. يەنى جەمئىي بولۇپ ھەممىسى بىراقتا بىر يەرگە كېلىپ ئالىتى دېگەن گەپ. مانا ئاشتاق ئالسىمۇ، ئۇ چاغدا ئۆزى نېمە بولاتتى؟ بىرگە ئالاتتى. بۇ ۋەقەنىڭكى ئۆزى قانداق بولاتتى؟ بۇ ئايەتۇل ھىجاب چۈشۈشنىڭكى ئالدىدا مۇشتاقتى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. بۇ يەردە ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا مۇشتاق قىلاتتى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ھەر بىر ئائىلە ئۆزىنىڭكى ئەر-ئايال بولىدۇ. ئۆزى ئەر-ئايال بولغان ئۆيدە، مانا ئۆزىنىڭكى ئۆيدە، ئۇ چاغدا ئەر-ئايال بالىلىرى بىر-بىرسىگە ئۆرەت ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر بىر ئائىلىدىكى ئەر-ئاياللار ئۆزى توپلىشىپ، مانا ئاشۇ نېمە قىلدى؟ بىر-بىرسى تەرەتچۇ ئالدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە تەرەت ئالغاندىن كېيىن، دېمەك، ئەر بىلەن ئايال بىرگە ياكى ئاياللاردىن ئېشىپ قالغان سۇ بىلەن ئەر تەرەت ئالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دېگەن بۇنداق نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ ئەمدى. دېدىم، جەمئىيەن دېگەن مۇشۇ گەپتىن چىقىدۇ. ئەمدى يەنە بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا دېگەندىكى كانە دېگەندىكى، كانە دېگەن داۋام، سۇبۇت. يەنى داۋاملىق مۇشتاق قىلدى دېگەن گەپ. داۋام. ئەمدى يەنە شۇ ۋاقىتتا ئۆزىدىمۇ ئۇلار ئاشۇنداق ئايەت ھىجاب چۈشۈپ بولغاندىن كېيىن ئاشۇنداق قىلىشلىق ئۆزى. چۈنكى ئۇلار ئۆرەت جايلىرىنى يېپىشقا ئۇلار ناھايىتى ئەھمىيەت بېرەتتى. يەنى قانداق قىلدى؟ تەرەت ئالغان ۋاقتىدا مەن ئاۋۇ يەردە تۇرۇپ تۇراي، ئايال كىشى، ئەر كىشى ئۇنداق مۇتەشەددىد ئۇنداق ئەمەس. يەنى ھارامنى ھارام دەپ، قانداق يەردە ھارام، ھارامنى ئېنىق مەلۇم. ئۇنداق بولغاندىكىن، ئاياللار ئايەت تەرەت ئالسا، ئەر كىشى مەيەت ئالغان بولسا، ئۆزىنىڭكى ئايال كىشى، ئەر كىشىمۇ قارىمايتتى. ئۇنىڭدىن كېيىن ئايال كىشىمۇ ئۆزىنىڭكى ئۆرەت جايىنى ئامال بار، قانداق قىلدى، كۆرسەتمەي، مانا ئالدى دەيمىز ئەمدى. بۇنى چۈشىنىمىز ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى قالايمىقان، مۇشۇنداق ئارىلىشىپ يۈرۈپ، ئۇنداق قىلدى دېگەنلىكچە ئەمەس. بۇنى نېمە قىلدى ئۇ يەردە؟ بۇنى بىلدۈردى ئەمدى. باب صب النبي صلى الله عليه وسلم وضوءه على المغمى عليه. 44-باب. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇيۇشىنىڭكى بابىدۇر، ئۆزىنىڭكى تاھارەت سۈيىنى مۇغما ئەلەيھىگە. يەنى ھوشىدىن كەتكەن ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاھارەت سۈيىنى قۇيۇشىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالغان تاھارەتنىڭكى ئېشىپ قالغان سۈيى شىپاتى. شىپا. يەنە بىرسىگە ئاندىن كېيىن تەرەت ئالىمەن دەپ ئالغان ئادەمنىڭكى ھېلىقى تەرەتتىن ئېشىپ قالغان سۈيى نېمە ئۇ؟ مەنپەئەتلىك. رەسمىي شىپا قىلىدۇ. چۈنكى ئۇ نامازدىن ئىبارەت بولغان ئەڭ كاتتا ئىبادەتنى قىلىمەن دەپ ئۇنداق ئالغاندىكى بۇ سۇنىڭكى ھۆرمىتى. بۇ يەردە ئەمدى ما ئەقلانىيەتچى، ماۋۇ ئەقىلۋاز دەۋاتىمىز ھازىر مۇشۇ. ھېلىقى ئىلمانىي ھەم قۇرئانچىلارنىڭ ئۆزى بۇنى قوبۇل قىلمايدۇ. بۇ قانداق گەپ بۇ، بۇنداقمۇ ئىش بولامدۇ دەپ. بۇنى ئىنكار قىلىدۇ. بۇ چۈنكى ئۇنىڭ قەلبى ئېتىك. قەلبى ئۇ روھىي دۇنياسىنىڭ ئۆزى ئۇ يەر ئېتىك، تاقاق بولغاندىكىن، ئۇ يەردىكى بولغان، ئۇ يەردىكى، ھېلىقى ئاشۇنىڭكى ھۆرمىتىنىڭ سەۋەبىدىن بولغان مانداق بىر ئالامەت كارامەتلەرنى ئۇ بىلەلمەيدۇ. چۈشەنمەيدۇ ھەم ئۇنىڭ بولمايدۇ. بۇ بولغاندىكىن شۇ مۇشتاق، يەنى مۇشتاقمۇ ئىش بولامدۇ دەيدۇ. ھە، توغرا، سىزنىڭ ئەقلىڭىز تازا بولمايسىز. ماددىغا ئىشەنگەندىكىن كۆزىڭىز كۆرگەن، قولىڭىز ئاڭلىغان، مۇشۇ نەرسە ئىشلەيمىز، باشقا يەنە بىر نەرسە ئىشلەلمەيمىز دەپ تۇرۇۋالغاندىكىن، ھە، بۇ مۇشتاق بولىدۇ سىزگە. ئەمما بىز بۇنىڭ ئۈچۈن رەسمىي مۇشتاق بولىدۇ دەيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەبۇل ۋالىد. دېدى ئەبۇل ۋالىد، ھەدىس بايان قىلغان شۇبە، شۇبە بولسا مۇھەممەد ئىبن مۇنكەدىردىن. دېدى مۇھەممەد، ئاڭلىدىم مەن، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كەلدى بىر ئادەم، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى يوقلاپ كېلىدۇ مېنى، ۋاھالۇكى مەن كېسەل ئىدىم دەيدۇ. مەن لا ئەقىل، لا ئەقىلۇ. مەن بىر نەرسىنى ئەقىل بىلەن بىلەلمەيمەن دەيدۇ، ھوشسىز. بىر نەرسىنى مەن ئەقىل بىلەن شۇ بىلەلمەيدىغان، ھوشسىز مۇشۇنداق شۇ ياتىمەن. شۇنداق بىر ئاغرىپ قالغانتىم، شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلاپ كەلگەن ئىدى. شۇنىڭ بىلەن تەرەت ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تەرەت ئېلىپ، ئېشىپ قالغان سۈيىنى قۇيدى مېنىڭ ئۈستۈمگە، مېنىڭ ئۆزىنىڭكى تەرەت سۈيىدىنچۇ ئېشىپ قالغىنىچۇ قۇيدى. شۇنىڭ بىلەن ئاندىن ھوشۇم كەلدىم دەيدۇ. ھوشۇمغا كېلىپ دېدىمكى، يا رەسۇلاللا، لىمەنىل مىراسۇ؟ مانا مىراس كىم ئۈچۈندۇر؟ مەن ئۆلۈپ كەتكەندەك قىلىمەن. ئانداق بولغاندىكىن مەندىن كېيىنكى مىراس ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مېلىمگە كىم ئىگە چىقار؟ دېدىم. دېسەم، گەپ شۇ ئەمەستۇر، ۋارىس بولىدۇ، ماڭا كىم؟ كالالە. يەنى مېنىڭكى ئەسلى ۋالادەت ۋە ئۇبۇۋۋەتتىن باشقا بولغان بىر تۇغقانلىرىم بار. مېنىڭكى يا ئاتام يوق، يا بالام يوق، يا پۇشتۇمدا چۈشكەن. ئانداق بولغاندىكىن مەندىن باشقا بولغان، باشقا بىر، يەنى نەۋرە تۇغقان ياكى تاغا تۇغقان مۇنۇ بار، كالالە دەيدۇ بۇنى. مەن مۇشۇ ۋارىس بولالايدۇ، ئەمما مېنىڭ بالام يوق، يا ئاتام يوق، ياكى ئاكا ئىنىم يوق. ئۇ چاغدا مەن بىر يالغۇز بىر ئادەم. ئۇنداق بولغاندىكىن كىم ۋارىس بولا دېسەم، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئايەتۇل فەرائىز، يەستەفتۇنەكە دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشكەنتى دەپ جابىر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، بىر ئادەم ئاغرىپ كېتىپ ياكى ھوشىدىن كېتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئاش ئالغان تاھارەتتىن ئېشىپ قالغان سۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ شىپا قىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى نېمىسى رەسمىي شىپا قىلىدۇ. ئەمما ئۇنىڭ باشقا ئادەمگىچۇ، ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى تەقۋا، مۇتتەقى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن شىپا قىلىدۇ. ئەمما بۇ ھازىر دەيدىكى، دۇنيادا ھازىر ھەرگىز بۇنى ھەتتا تېبابەت نېمىسى ئۇنىمايدۇ ئەمەسمۇ بۇ؟ يەنى بۇ مۇنداق بولامدۇ دەپ بولىدۇ. بولاتتى، تارىختا بولغان، بولغان. بۇ ئىنكار قىلىپ قىلىشنىڭ ئۆزى بۇ ئىلمىي نەزەردىن ئۇ خاتا. ئەمدى مانى ئىنكار قىلىشنىڭ ئۆزىچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئۇ جىق چىقىدۇ، بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن ھازىر نېمە قىلىپ مۇشۇنداق ئىش بولامدۇ؟ بولىدۇ. سىز قىلمىغاندىكىن، سىزگە بولمىغاندىكىن، شۇنداق ئېتىقاد، ئىشەنچ، ئىخلاس بولمىغان سىزگە بولمايدۇ. ئەمما بۇنىڭغا ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئۇ ھەر قانداق ئادەم يېتەلمەيدىغۇ. رەسمىي شۇنىڭغا يېتىمەن دەپ خالىس مۇخلىس ئادەم بولغان بولسا، مانا ئەۋلىيا دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئېشىپ قالغان سۇ پايدا قىلىدۇ. رەسمىي شىپا قىلىدۇ. بۇنى شەك يوق. بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.